أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دەيدۇ ئەمدى. بىزنىڭكى بىرىنچى پەسىل، يەنى، باب، بابۇ ما تەجىبۇ فىھى زاكات. يەنى زاكات ۋاجىپ بولىدىغان ماللار. يەنى قانداق-قانداق ماللارغا قانچىلىك زاكات بېرىلىدۇ؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى نېمە دېگەن؟ مېنى مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىتى، ئۇ بابتى، ئۇ باب مېنى ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى پەسلى، بىرىنچى بۇ بابنىڭكى، بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرى مېنى ئوقۇپ بولدۇق. ھازىر ئەمدى ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەلى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قەد ئەفەۋتۇ ئەنىل خەيلى ۋەر رەقىقى. جەزمەن ئەپۇ قىلدىم مەن نېمىدىن؟ ئاتتىن ۋە قۇلدىن. مەن زاكاتنىڭكى ئىشىنى مەن ئەپۇ قىلدىم، دەيدۇ ئەمدى. ئەمدى ئەپۇ قىلدىم دېگەن، ئەسلىدە بۇ، ئۇ نەرسە بارتى، ئەمما ئۇ زاكاتنى مانا بەرمىسەڭ گۇناھكار بولاتتى، شۇ گۇناھكار بولۇش دېگەن ئىشنى مەن يوق قىلىۋەتتىمكى، يەنى ئاتنىڭكى زاكىتىنى بەرمىسەڭمۇچۇ بولىدۇ. يەنى ئۇ قايسى ئات؟ يەنى ئۇرۇشقا چىققان، جىھادقا چىققان ئاتنىڭكى ئۆزىنى مانا مىنىپ، شۇ ئاتنىڭكى ئۆزىنى ئۇرۇشقا چىققان بولسا، مانا بۇ ئاتنىڭكى ئۆزىدىن زاكات بەرمىسەكمۇچۇ بولىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن رەقىق، قۇل، يەنى خالىس قۇل دېگەن گەپ. ئاندىن ئاندىن كېيىن بۇ قۇلنى، قۇلنىكى يەنى ئۆزەڭلار ئىشلىتىۋاتقان، ئۆزەڭلار ئائىلەڭلىگە ۋە ئۆزەڭنىڭكى شەخسىي ئىشلىرىگە مانا ئىشلىتىۋاتقان، مانا مۇشۇنداق قۇل بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قۇلنىڭكى زاكىتىنى بەرمىسەڭمۇ بولىدۇ، مەن ئۇنى نېمە قىلىۋەتتىم، ئەپۇ قىلىۋەتتىم، دېدى ئەمدى. ئەمدى بۇ ئات بىلەن بۇ قۇلنىڭكى نېمىسى ئەگەر تىجارەتتە بولۇپ قالغان بولسا، ئۇ تىجارەت ماللىرى قاتارىدا زاكىتىنى بېرىدۇ. ئەمما ئاتقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ئاتنىڭكى ئۆزى، مانا ئەركەك چىشى ئات بوپتۇ. بۇ ئاتنىڭكى ئۆزىنى مانا يايلاقتا باققان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە شۇ بىر يىل بولغان بولسا، شۇ ئاتنىڭكى ئۆزىگە ھەر بىرسىگە 1 دىرھەم. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى مانا ئاشۇ، باھالاپ، باھالىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، قانچە پۇل كەلدى، شۇنىڭ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، 200 دىرھەم ياكى 500 دىرھەم ياكى 600 دىرھەم بولسا، مانا ھەر 200 دىرھەمدە يەنە 5 دىرھەم مۇشۇنداق پۇلغا زاكىتىنى نېمە قىلىدۇ دەيمىز، بېرىدۇ دەيمىز. يەنە ئانداق بولغاندىن كېيىن كەلتۈرۈڭ سىلەر، مانا ۋاراق كۈمۈش پۇلنىڭكى سەدىقىنى كەلتۈرۈڭلار. كۈمۈش پۇلنىڭكى سەدىقىنى كەلتۈرۈڭلار، دېدى. ئۇ قاۋۇ دېسە، مانا ھەر 40 دىرھەمدىن 1 دىرھەمنى زاكات قىلىپ نېمە قىلىسەن؟ بېرىسەن. يەنى شۇ 40 دىرھەم پۇلنىڭكى ئۆزى نېمە بوپتۇ ئەنە؟ ھاجىتى ئەسلىدىن ئېشىپ، بىر يىل بولۇپ، ئاشتاق ئاشقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى بۇ پۇلى مانا شۇ نىسابقا يەتكەن بولسا، نىساب قانچە؟ 200 دىرھەم. 200 دىرھەم بولسا، ھەر دىرھەمدىن، مانا ھەر 40 دىرھەمدىن 1 دىرھەم بېرىمىز. ئانداق بولغاندىن كېيىن، 200 دىرھەمدىن قانچە دىرھەم بېرىمىز؟ 5 دىرھەم زاكىتىنىچۇ بېرىمىز. ۋە يوق، مانا 199، يەنى يوق، 190 دىرھەمدە ھېچقانداق بىر نەرسە يوق. يەنى ھېچقانداق نېمە يوق، بىر نەرسىچۇ يوق دەيدۇ. يەنى 190 دېگەنلىكتىن ئۇنىڭدىن ئېشىپ كەتكەن 95 بولۇپ قالسا بار دېمەكچى ئەمەس. يەنى 190 بولۇپ قاپتۇ، يا 199 بولۇپ قاپتۇ. مانا 1 دىرھەم كاملاپ قالغان بولسا، ئۇنىڭدىن نېمە بەرمەيمىز؟ ئۇنىڭدا زاكاتچۇ بەرمەيمىز. مانا قاچانكى يەتسە، مانا بۇ 200 دىرھەم، بۇ 190 دىرھەم 200 دىرھەمگە يېتىپتۇ. 200 دىرھەمگە يەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ 200 دىرھەمدە باردۇر، مانا 5 دىرھەم زاكاتچۇ بار، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ ئالتۇن، بۇ كۈمۈش پۇلنىڭكى نېمىسى؟ مانا ئالدىنقى دەۋرنىڭكى ئۆزى، ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇ ھازىرقى دەۋردە كۈمۈش پۇلنى نىساب قىلمايدىغانلىقىمىزنى، مانا ھازىر ئالتۇن پۇلنىڭكى ئۆزىنى، يەنى ئالتۇننى نىساب قىلىدىغانلىقىمىزنىڭ ئۈستىدە نېمە قىلدۇق؟ توختالدۇق. ھازىر ئەمدى ئالتۇن بىلەن كۈمۈش ئىككى پۇلنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق ناھايىتى يۇقىرى ئىدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ زامانىدا 200 دىرھەم پۇل بىلەن مانا 20 مىسقال ئالتۇننىڭكى قىممىتى ئوخشاشتى. ئوخشاش بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە 20 دىرھەمگە مانا قانچىلىك نەرسە ئالساق كەلسە، 200 دىرھەمگىمۇ شۇنداق نەرسىچۇ كېلەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە قىممەت ئوخشاشتى. ھازىرچۇ ئۇنداقچۇ ئەمەس. ئۇنداق بولمىغاندىن كېيىن، ھازىر ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇ كۈمۈشنىڭكى ھېلىقى قىممىتى ھەر دەۋرگە قاراپ بەك ئېگىز-پەس، ئانداق بولغاندىن كېيىن مۇقىم بىر يەردە ئەمەس. ئەمما ما ئالتۇننىڭكى قىممىتى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدىن تارتىپ، مانا ھازىرغا كەلگۈچە بولغان ئارىلىقتا ناھايىتى مۇھىم ئورۇن ئىگىلەيدۇ. بۇ ئاساسىي جەھەتتە نېمە يوق؟ ئۆزگىرىشچۇ يوق. ھەممە يەردە نېمە ئۇ؟ دۇنيانىڭكى ھەممە يېرىدە ئاساسەن ئوخشايدۇ. ئوخشىغاندىكى شۇڭا ھازىرقى كىشىلەرنىڭكى مۇشۇ نىسابقا يەتتى، يەتمىدى دېگەنلىكىنى ئۇقۇش ئۈچۈن بىز ئاشۇ ئالتۇننىڭكى نىسابىنى شۇنى مۇئەييەنلەشتۈرىمىز. يەنى قاۋۇ 85 گرام ئالتۇن ياكى 85 گرام ئالتۇننىڭكى قارشىلىقىدا پۇل مېلى بار. پۇل مېلى باركى، ياكى دوللىرى بار، لىراسى بار، ئۇنىڭدىن باشقا مانا ئىشلەتكۈدەك بىر نەرسىچۇ بار، ھاجىتى ئەسلىدىن ئېشىپ قالغان. مانا ھەممىنى جۇغلىساق، 85 گرام قارشىلىق پۇل بولىدىكەن. پۇل بولغان بولسا، ئۇ نەرسە بىر يىل يەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭكى ئەنە، ئۇ ئادەم ھاجىتى ئەسلىدىن ئاشتى ئىشلىمىگەن، بىر يىلغىچە تۇرغاندىكىن، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭغا نېمە بېرىدۇ؟ مانا ئۇنىڭغا مانا يېرىم مىسقال زاكاتنىچۇ بېرىدۇ دەيمىز. مانا بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ۋە يەنە بىر رىۋايىتى باردۇر. ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھى ئۈچۈن ھارىس ئىبن ئەۋەردىن رىۋايەت قىلغان. بۇ ھارىس ئىبن ئەۋەر ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان. دېدى زۇھەير، گۇمان قىلىمەن، بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن گۇمان قىلىمەنكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن دېگەنلىكىنى گۇمان قىلىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دەپ مۇشتاقچۇ دەپ بەرگەنتى دەيدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن. كەلتۈرۈڭلار سىلەر، مانا 10، غۇشرۇن دەپ كېلىدۇ. غۇشر دەپ يەنە ئېيننىڭكى پەش، ياۋۇ شىننىڭكى ساكىن. ياكى ئۇمۇ پەش، غۇشرۇ ياكى غۇشرۇ دەپ كەلسە، ئۇ چاغدا 10دىن بىرى دەپ مەنە ئېيتىمىز. ھەشەرە دەپ كەلسە، ئۇ چاغدا ياكى ھەشەر، ياكى ھەشەرە، ياكى ھەشىر دەپمۇ كېلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ 10 دانە بولىدۇ. غۇشۇر دەپ پەشلا ئوقۇساق، 10دىن بىرى دېگەن گەپ. رۇبۇ دېگەن نېمە ئۇ؟ رۇبۇ دېگەن تۆتتىن بىرى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى، يەنى رۇبۇ، سۇلۇسۇ، خۇمسۇ، سۇدۇسۇ، مەسىلەن، دەيمىز، تىسئۇن، يەنى تۇسئۇن، يەنى، سۇمۇنۇ دېگەندەك، سۇبۇن دېگەندەك. ئانداق بولغاندىكىن بۇ ساننىڭكى نېمىسى نېمە بولىدۇ؟ ئۈچتىن بىرى دەپ مەنە ئېيتىمىز. ئەمما ئۇنى پەش ئوقۇمىساق، ئۇ چاغدا تىس دەپ مۇنداق ئوقۇلمايدىكەن، توققۇز، مەسىلەن، بەش ياكى ئۈچ، مۇنداق دەپچۇ دەيدىغان گەپ. شۇڭا مۇشۇنى پەرق ئېتىپچۇ نېمە قىلىش كېرەك. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، كەلتۈرۈڭ سىلەر شۇ مېلىڭنىڭكى، يەنى ئالتۇن كۈمۈشۈڭنىڭكى 10 ھەسسىنىڭكى بىرىنىڭكى تۆتتىن بىرىنى. مەسىلەن، 200 دىرھەم. 200 دىرھەم بولسا، ئۇنى 10 پارچە قىلساق، قانچىدىن بولىدۇ؟ 20دىن. 20دىن بولغاندىكى 20نىڭكى بىرى قانچە؟ 20نىڭكى بىرى، مانا، 10دىن بىرى، يەنى 10دىن بىرىكى 20نىڭكى بىرى قانچە بولىدۇ؟ نېمە، 200نىڭكى بىرى. 10 پارچە قىلساق، ئۇ چاغنىڭ كۆزىدە مانا 10دىن، 20دىن بولىدۇ، 10دىن بولغان ۋاقتىمىزدا. مانا 10دىن بولغان ۋاقتىمىزدا شۇ، 10 پارچە قىلىپ، ئۇنىڭكى بىرىكى يەنە 20. 20نى تۆتكە بۆلسەك، ئۇ چاغنىڭ ئۆزى قانچە بولىدۇ؟ بەش. يەنى بۇ بەش دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا، 10دىن بىرىنىڭكى تۆتتىن بىرىنى نېمە قىلىڭلار؟ كەلتۈرۈڭلار. مانا ھەر 40 دىرھەمدىن 1 دىرھەمچۇ باردۇر. يەنى ھەر دىرھەمدىن نېمە بار؟ 1 دىرھەمچۇ بار. يەنى دېمەكچى بولغىنى، يەنى 200 دىرھەم پۇل باركەن. 200 دىرھەم يەتتىما؟ يەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنىڭدىن جىقىنى قانداق ھېسابلايمىز دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە 200 دىرھەم نىساب يەتتى. يەتكەندىن كېيىن شۇنىڭ ئىچىدە زادى تۆتتىن بىرى، ئوندىن بىرىنىڭ تۆتتىن بىرى بولىدۇ، زادى 5 دىرھەم. ئاندىن ئۇنىڭدىن كېيىن 5 دىرھەمنى بىز 200گە نېمە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنىڭغا، ئۇ چاچساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ نېمە بولىدۇ؟ مانا ئاشۇ 20سىنىڭكى، مانا بىرىچۇ بولىدۇ. 20سىنىڭ بىرى بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمدى 200دىن ئېشىپ كەتتى. 200دىن ئېشىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر 40 دىرھەم دەپ ھېسابلاپ، ھەر 40 دىرھەمدە 1 دىرھەمدىن بېرىپ مۇشۇنداق ھېسابلايمىز. ئەمما 40 دىرھەمدىن، مەسىلەن، 200 بوپتۇ، 200 كوي، 200 دىرھەم. 200 دىرھەم بولۇپ، ئۇ پۇلنىڭكى ئۆزى 40 يەتمەپتۇ. مەسىلەن، 239 بولۇپ قالغان بولسا، بۇنىڭغىچۇ، بۇ 40قىچۇ 39غا بەرمەيمىز. ئەمما 200گىچۇ بېرىمىز 5 دىرھەم. 240 بولغان چاغنىڭ ئۆزىدە بىر، قانچە بېرىمىز؟ 6 دىرھەم بولىمىز. 6 دىرھەمچۇ، بېرىمىز. 280 بولغان ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ، مەسىلەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا، بەش ئوڭ 7 دىرھەم بېرىمىز. مەسىلەن، 280، 320 بوپتۇ. 320 بولسا، مانا سەككىزنى بېرىمىز. 360 بولسا، مانا توققۇزنى بېرىمىز. 400 بولغان بولسا، ئاندىن كېيىن 10 دىرھەم. نېمە مۇشتاق نېمە قىلىمىز؟ مۇشتاقچۇ بېرىمىز دەيدۇ. ئەمما شۇ نىسابقا يېتىپ، 200 دىرھەمدىن كېيىن بولغان ۋاقىت ئۆزىدە، ھەر 40 بولغان ۋاقىت ئۆزىدە، مانا 1 دىرھەمچۇ بېرىمىز دەيدۇ. يەنە يوق، سېنىڭكى ئۈستۈڭگە ھېچقانداق بىر شەي يوق، ھەتتاكى كامىل بولغاي، مانا 200 دىرھەم. 200 دىرھەم كامىل بولۇپ بولغان ۋاقىت ئۆزىدە بىر يىل ياتسا، بىر يىل ئايلانسا، ئۇندىن كېيىن ئۇنىڭ زاكاتچۇ بار. قاچانكى 200 دىرھەم بولسا، پەس ئۇ 200 دىرھەمدە باردۇر، 5 دىرھەمچۇ بار. بۇ 200نىڭكى مانا، ئوندىن بىرنىڭكى مانا تۆتتىن بىرى قانچە؟ ئۇ بەش. ئەمدى پەما زادە پەئەلە ھېسابى زالىك. ئانداق بىر پۇلكى، مانا كۈمۈش پۇلكى زىيادە بولدى بۇ كۈمۈش پۇل. ئاشۇنىڭكى ھېسابىغا بىنائەندۇر. مانا 200دىن ئاشقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاش يۇقىرىقى ئۆلچەمگە بىنائەن ھېسابلايمىز. يەنى 40تىن ئاشقان بولسا، مەسىلەن، 400دىن، مەسىلەن، 300 بولسىغۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، قانچە دانە بېرىمىز؟ يەتتە يېرىم بېرىدىغان گەپ. يەتتە يېرىمنى بېرىدىغان گەپ. ئەمدى 400 بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاسان، يەنى 10 دىرھەمنى بېرىمىز. دېگەندەك مۇشۇنداق بولىدۇ. ئەمما ئۇنىڭكى ئارىلىقىدىكى 40تىن بولغاندىن كېيىن، ئۇ چاغنى بۇنى ھېسابلاپچۇ مۇشۇنداقچۇ بېرىمىز. ئەمدى قوي كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ھەر 40 قويدا باردۇر، مانا بىر قوي بار، 120 قويغىچىلىك. قاچانكى، مانا بۇ قوي، مانا ئوشۇق بولسا، مانا بىر دانە قوي. يەنى 121 دانە بولۇپ كەپتۇ. شۇنداق بولۇپ قالغان ھامان، مانا ئىككى قويدۇر، قانچىگىچىلىك؟ 200گىچىلىك. مانا 200گىچىلىك ئارىلىقتا ئۇ ئادەمنىڭكى 121 بوپتۇ، بىرلا ئېشىپ كېتىپتۇ. 130 بوپتۇ، 140 بوپتۇ، 190 بوپتۇ. مانا 200 كەلگۈچىلىك بۇ ئادەمنىڭكى، چارۋىچىنىڭكى، ئاشۇنداق مېلى بولغان بولسا قويى، ئۇنىڭغا ئىككى دانىچۇ بېرىدۇ. ئەمدى قاچانكى زىيادە بولسا، مانا ئۇ 200 قوي، 200دىن مانا ئوشۇق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۈچ قوي بېرىدۇ، 300 قويغۇچىلىك. مانا 300 قويغۇچىلىك، ئۈچ دانە قوي بېرىدۇ. 200 دانە شۇنداق بىر دانە ئاشتىما؟ ئاشقاندىن كېيىن ئاشۇ 300 كەلگۈچە بولغان ئارىلىقتا مانا ئۇ ئادەمنىڭكى بىر قويچۇ بېرىدۇ. ئۈچ قويچۇ بېرىدۇ. قاچانكى زىيادە بولسا بۇ قوي، 300 قوي، مانا 300گە زىيادە بوپتۇ. يەنى 301 بوپتۇ دەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر 100 قويدا بىر قويچۇ ۋاجىپچۇ بولىدۇ. 300دىن ئېشىپ كەتكەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە 40قا يەتسە دېمەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە 100گە يەتسە دەيمىز. 100گە يەتسە، يەنى ھەر 100 قويدا بىر قويچۇ ۋاجىپ بولىدىكەن. 500 دانە بولسا بەش قوي، 1000 دانە قوي بولغان بولسا 10 دانە قوي، 2000 دانە قوي بولغان بولسا 220 دانە قوي مانا ۋاجىپچۇ بولىدۇ دەيدۇ. پەس ئەگەر بولمىسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەقەت 39 دانە قوي بولۇپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە شۇ قويدا ھېچقانداق بىر نەرسە يوق. ئۇ كەلمەيدۇ دەيدۇ. ئاشۇ 40قىچۇ يېتىشچۇ كېرەك دەيدۇ. ئەمدى كالىدا، كالىغا كەلسەك، ھەر 30 كالىدا باردۇر بىر تەبىئىي ئەۋان. مانا 1 يىللىقنى توشقۇزۇپ، 2 يىللىققا قەدەم قويغان توپاقچۇ بار. 40قا كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە بۇ مۇسىننە، 2 ياشقا كىرىپ، 3 ياشقا مانا قەدەم قويغان نېمە بولىدۇ؟ ئۇ مانا كالىچۇ بولىدۇ. مانا 2 ياش كىرىپ، 3 ياشقا قەدەم قويغان بولىدۇ. يەنى 2 ياش كىرگەن چىش كالا بېرىدۇ دەيدۇ. ۋە يوق، مانا ئىشلىتىۋاتقان ھايۋاناتلارغا ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. ئەل ئاۋامىل دەيدۇ، ئامىلەتۇن دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ئىشلەتكەن كالا، مەسىلەن، ئات ياكى تۆگە بولغان بولسا، ئۇ ئادەم شۇنى ئىشلىتىپتۇ. مىنىپتۇ، يا سۇ تارتتۇرۇپ، ياكى ئىشلىتىپ، مۇشۇنداق ئۆزىنىڭ شەخسىي ئىشلىرىگە، مانا ئىشلىتىپ، ھارۋىغا قايتىپ، مۇشۇنداق ئىشلەتكەن بولسا، مانا بۇنداق بىر ئاتلاردا ياكى كالا ياكى تۆگىلەردە ھېچقانداق زاكاتچۇ بولمايدۇ. مەيلى ئۇ كالىنىڭ ئۆزى 100 دانە، مەسىلەن، 30-40 دانە بولۇپ كېتىپتۇ. 50-60 دانە كالىنى ھەممە ئادەم ئىشلىتىدىكەن، يېرى جىقكەن، مەسىلەن، بىرەر 2000، 3000-4000 مو يەر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە ھېچقانداق بىر نەرسىچۇ كەلمەيدۇ. مۇئاز رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ ۋاقىتتاكى يۈز كەلتۈرۈۋىدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ مۇئازنى، يەنى يۈزلەندۈرۈۋىدى يەمەنگە. يەمەنگە مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى، مانا ھازىرقى يەمەن شۇ. مانا شۇ يەرگە يۈزلەندۈرۈۋىدى. بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ مۇئازنى، شۇكى ئاغاي شۇ مۇئاز كالىدىن، ھەر 30 كالىدىن 1 يىللىق، يەنى 2 يىللىق قەدەم قويغان، مانا چىش توپاق ياكى ئەركەك بۇقىدىن، ئەركەك بۇقا يا چىش بۇقىنىچۇ بەرسۇن، دېدى. ۋە يەنە ھەر 40 كالىنىڭكى ئۆزىدە مۇسىننە، يەنى 2 ياش كىرىپ، 3 ياش قەدەم قويغان، مانا شۇ كالىنىچۇ بەرسۇن، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇئاز رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىچۇ يەمەنگە ماڭغان ۋاقىتتا، يول سالغان ۋاقىت ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تىرمىزى، نەسەئىي، دارىمى رىۋايەت قىلدى. ئەمما بۇ 40 دانە كالىنىڭكى ئۆزى، بۇ ئادەمنىڭ ئۆزى يايلاقتا بېقىپتۇ. يايلاقتا يىلنىڭكى جىق ۋاقتى ئۆزىدە يايلاقتا بېقىپ، ئاز ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئۆيىگە ئاپىرىپ ئەكىرىپ، مەسىلەن، يەم بېرىپ باقسىمۇ، لېكىن 7 ئاي ئەتراپىدا، مەسىلەن، بىر يىلنىڭكى جىقى دېگەن 7 ئاي بولىدۇ ئەمدى. 7 ئاي بولغان ۋاقىتتا، 7 ئايدا، بۇ ئادەم بۇ يايلاقتا بېقىپتۇ، 5 ئاي ئۆيدە بېقىپتۇ. مانا ئاشۇنداق باققان كالىلار بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق زاكات كېلىدۇ. ئەمما ئۇ كالىنىڭكى ئۆزىنى ھازىرقىدەك بوغداقچىلىق قىپتۇ. تىجارەت قىلىمەن، بۇنىڭدىن پۇل تاپىمەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كالىنىڭكى ئۆزىنى مانا قانداق قىلىدۇ ئۇ ئادەم؟ ئۇ كالىنىڭكى ئۆزىنى مانا تىجارەت مېلىنىڭكى قاتارىغىچۇ ھېسابلايدۇ. تىجارەت مېلىنىڭكى قاتارى ھېسابلاپ، ئەنە ئاشۇ پۇلنى، مانا 85 گرام ياكى 85 گرامنىڭكى قارشىلىقى پۇل. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ما يەردە، مەسىلەن، 25000، 30000 تېلى. يەنى 30000 تەخمىن دەيلى. مانا 30000 تېلى پۇل بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا زاكات بولغان بولىدۇ، 1 يىل بولغان بولسا، يا بانكىدا، يا ئۇ يەردە. شۇنىڭ بىلەن بۇنىڭدىن 2.5% زاكىتىنىچۇ بېرىدۇ. مۇشۇ 30000 تېلى. مەسىلەن، 85 گرام ئالتۇن ھازىر قانچە؟ مانا ھازىر، مانا شۇ ئەتراپتا ئەمدى تەخمىن. ئانداق بولغاندىكىن شۇ پۇلنىڭكى 2.5% پۇلنى چىقىرىپ، مەسىلەن، 1000 كوي بولغان چاغدا 10000 كويدا، مەسىلەن، 250 بولغان بولسا، 30000دا، مەسىلەن، 750 تېلىنى چىقىرىدۇ، تەخمىن دېدۇق ئەمدى. مانا مۇشۇنداق ھېسابلاپ، بۇ كالىنىڭكى بوغداقچىلىق قىلغان كالا بولغان بولسا، شۇ، مەسىلەن، كالىنى ئۇ ئادەم بوغداق قىلىمەن بۇنى، تۇغدۇرۇپ ياكى بولمايدۇ، سۈت نېمە قىلىپ ياكى بولمايدۇ، بۇنى سەمەتىپ ساتىمەن، پايدا ئالىمەن دەپتۇ. دېگەن بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ كالىنى قانچە پۇلغا ئالدى؟ ئالغان ۋاقتىدا بۇنى ھېسابلايدۇ. ھېسابلىغاندىن كېيىن بۇ ئادەم قوپۇپ، ئاندىن كېيىن 1 يىل بولامدا، 1 يىل ئاندىن كېيىن بۇ ئارىلىقتا بۇ ئادەم شۇنىڭدىن پايدا ئالدىمۇ ياكى زىيان چىقتىمۇ؟ ئەگەر زىيان چىققان بولسا، مەسىلەن، 500000 كوي، پۇلنى دەسمايە سېلىپ، بۇ كالا ئەپتىكەن 10-15 دانە. ئالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ كالىنىڭكى يا بىر ئۆلۈپ، يا بىر ئىش بولۇپ، يا تۆت-بەش دانە قېلىپ قالغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە شۇ قېلىپ قالغان، شۇ بەش دانە يا 10 دانە كالا قالغان بولسا، شۇنى، مانا ئۇ قانچە پۇلغا ئالىدۇ؟ ئۇنى ھېسابلاپ، ئاندىن كېيىن شۇنىڭكى زاكىتىنى شۇ بېرىدۇ. ئەمما ئۇ ئادەم، مەن 15 دانە تەخمىن كالا ئەپتۇ دەيلى. كالا ئالغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇ كالىنىڭكى ئۆزى، مەسىلەن، 500 مىڭ TLغا جىق كالا كېلىدىغۇ ئەمدى، 500 مىڭ كويغا. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسىلەن، 500 مىڭ TLغا كالا ئەپتىكەن 20، 30 يا بىرەر يۈز دانە، يا 20، 30 دانە. ئالغان ۋاقىتتىكى ئۆزىدە بۇ 500 مىڭ. ئەمما شۇ بىر يىل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قاراپ باقسا، بۇ ئادەم سۈتىنى سېتىپتۇ، مەسىلەن، گۆشىنى سېتىپتۇ ياكى تۇغۇپتۇ ياكى نېمە قىپتۇ. مانا مۇشۇ قىلىش ئارقىلىق ھەممىسىنى بۇنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاش كۈندە مانا بۇنى ھېسابلاپ، مانا ما ھازىر مەن ئۇ 500 مىڭ كوي پۇل قوشۇپ، دەسمايە سېلىپ، ھازىر مانا كالىنى ئالغانتىم. ھازىر مانا 600 مىڭ بوپتۇ، 700 مىڭ بوپتۇ، ھەممىنى ھېسابلىسام دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا 600 مىڭ، 700 مىڭنىكى زاكىتىنى چۇ بېرىدۇ. مانا ئارىلىقتا ئالغان پايدىنى ئاشۇ ئەسلى پۇلغا قوشۇپ، شۇ يەنە بىر يىل، بىر يىل بولمىسىمۇ، ئۇ بىر يىل بولدى دېمەيمىز. ئەسلى پۇلنىڭكى ئۆزى بىر يىل بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى پايدا ئاشۇنىڭغا ئەگىشىپ بىر يىللىقىچە نېمە قىلىمىز، ئۇنى ھېسابلايمىز. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى قوي، بوغداقچىلىق، قوي قىلىدىغان ئىش بار. مەسىلەن، قوينى ھازىر ئالىدۇ. ئالغاندىن كېيىن مەن بۇنى قۇربان بايرىمى ساتىمەن دەپ. مەسىلەن، 100 دانە يا 200 دانە قوي ئالغان بولسا، شۇ 100 دانە، 200 دانە ئالغان قوينىڭكى پۇلى قانچە؟ ئۇنى دەپتەرگە ھازىر يېزىپ قويىدىغان گەپ. يېزىپ قويغاندىن كېيىن شۇنىڭ بىلەن قۇربان بايرىمىدىن كېيىن ھەممىنى سېتىپ بولامدا، سېتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ چاغدا پۈتۈن چىقىمنى ھەممىنى چىقىرىۋېتىپ، مانا ما چىقىم بوپتۇ، ما چىقىم، بۇنىڭكى ئەسلى پۇلى بارتى، بۇنىڭدا قوشۇلغان پايدا، مەسىلەن، 100 مىڭ كوي، 200 مىڭ كوي دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەسلى پۇلغا شۇ 200 مىڭ كوينى قوشۇپ، ئاندىن كېيىن ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۇنىڭغا زاكىتىنى چۇ بېرىدۇ. ئۇنىڭ زاكىتىنى بىللە قوشۇپ چۇ بېرىدۇ. ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەل مۇئتەدى فىس-سەدەقەتى كەمانىئىھا دەيدۇ. سەدىقىدە تاجاۋۇز قىلغان ئادەم. ئەل مۇئتەدى، ئىئتەدا يەئتەدى دېگەن، يەنى ما يەردە تۇرۇڭ دېگەن، ئاشۇ تۇرۇڭ دېگەن سىزىقتىن بۇ ئادەم تۇرماي ئېشىپ كەتكەن ئادەم نېمە دەيمىز؟ مۇئتەدى دەيمىز. ئەدا دېگەن نېمە؟ ئەدا يەئدۇ، يەنى دۈشمەن دېگەن گەپ شۇ. دۈشمەن ئاشۇ ئەدا يەئدۇدىن چىققان ئەدۇ. ئىئتەدا يەئتەدى. ئاندىن ئۇنى دۈشمەن دېگەن گەپ، يەنى بۇ ئادەم ئۆزىنىڭكى شۇ ھېلىقى چېگرىسىدىن، بۇ ئادەم مۇشۇ يەردە بىر ئادەم بولغاندىكىن، مەن بىر ئادەم بولغان، بۇ يەردە بىر ئۇرماسلىق ياكى بىر ئىش قىلماسلىق، زىيان قىلماسلىق بىر ئىش ئىدى. ئۇ يەردىن ئۆتۈپ ماڭا نېمە قىلدى؟ تاجاۋۇز قىلدى دېگەن گەپ. ئاندىن بولغاندىكىن ئەل مۇئتەدى ئىسىم پائىل. ئانداق بىر كىشىكى ئېتىدا قىلدى. يەنى تاجاۋۇز قىلدى ئۇ ئادەم سەدىقىدە. سەدىقىنىڭكى ئاشۇ تۈزۈمىگە نېمە قىلدى؟ ئۆلچىمىگە تاجاۋۇز قىلدى. تاجاۋۇز قىلىپ، مەسىلەن، ئۇ ئادەم قانداق قىلدى؟ زاكاتنىڭكى ئۆزىنى، مانا ئاشۇ، مەسىلەن، ئاشۇ زاكات يىغىدىغان ئادەم دەيلى. زاكات يىغىدىغان ئادەم ئۆزى سەدىقە ئېلىشنىڭكى ئۆزى تاجاۋۇز قىپتۇ. يەنى ھەددىدىن، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى 50 دانە قوي باركەن. ياكى 80 دانە دەيلى، يا 90 دانە. 90 دانە قوي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە نىسبەتەن 120گە كەلگۈچە نېمە بولاتتى؟ بىر دانە قوي بولاتتى. ئاندىن ئۇنىڭ بۇ دۆلەت تەرىپىدىن ئورۇنلاشتۇرۇلغان بۇ زاكات يىغىدىغان ئادەم قوپۇپ، ياق، سەن 40 دانە يەتسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزى بىر قوي بەردىڭ. ئاندىن ئۇنىڭكى 80 دانە بولدى، 80 دانە ئىككىگە ئايرىپ، ئاندىن ئىككى دانە قوي بەرسەن، دەپ ئۇنداق تاجاۋۇز قىلىشنىڭكى ئۆزى، مانا ئاز زاكاتنى توسقان ئادەم ئوخشايدۇ. توسقان ئادەم ئوخشاش زاكات بەرمە دېگەندەكچۇ، ئاشۇ ئادەمنى شۇنداق جىنايەتكە قىلغان بولىدۇ. شۇ جىنايەت قىلغان بولىدۇ. نېمىشقا دېسە، چۈنكى ئادەم بۇ 80 قوينىڭ ئۆزىدىن ئىككى دانە ئېلىۋالسا، 40 دانە بەرسە، 40 دانە يەتكەن ۋاقتىدا 120 بىر دانە بېرىشنى ئۇقىدۇ. ئۇققاندىن كېيىن ئۇ ئادەم ئىككىنچى قېتىمدا ھەرگىزچۇ ئۇ ئادەم نەپرەتلىنىدۇ. نەپرەتلەنگەندىن كېيىن ئامال قىلىپ زاكات بەرمەي بىر ئىش قىلماي دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ ئادەمنىڭكى ئاشۇ زاكاتنى بەرمەسلىككە نېمە قىلىدۇ؟ مانا سەۋەبچى شۇ بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەڭ ئېغىر نېمە؟ گۇناھ. ئانداق بولغاندىكىن زاكات شۇ ئۆلچەم يەتكەن بولسا، قانداقلا كەلگەن بولسا، مەسىلەن، تۆگىنىڭكى نېمىسى 2 يىللىق تۆگە دېدۇق، 3 يىللىق، 4 يىللىق، 5 يىللىق تۆگە دېدۇق. 5 يىللىق تۆگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، 26 تۆگە، مانا 36گىچىلىك. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن، ئۇنىڭدىن قوشۇپ، مەسىلەن، ئۇ يوق. ئۇ يوق بولغاندىن كېيىن يا 1 يىللىق تۆگىنى ئالىمەن، ئۇنىڭدىن ئىككىنى ئالىمەن، ياكى ھېچقانداق بۇنى ئوشۇق ياكى، بىر دانە، بىر تۆگە بېرىپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى، مەسىلەن، 5 يىللىق تۆگە بولغان تۆگە باركەن. ئۇ چاغدا ئۇ ئادەمنىڭ ئۆزى 1 يىللىق تۆگە بولۇپ، 2 يىللىق قەدەم قويغان تۆگىنى، بىنتى لابۇن، مانا بۇ باركەن. بۇنى بارغان چاغنىڭ ئۆزىدە شاققىدە ئېلىۋېلىپ، ئۇ چاغدا ئوشۇقنى ئەسلى ياندۇرۇپ بېرىپتۇ. يا ئىككى قوي ياكى 20 دىرھەم. ئۇنى بەرمەي، موككىدە ياق، بىز ئېلىۋالىمىز دەپ مۇشۇنداق قىلغان بولسا، مانا شۇ ئۇ زاكاتنى توسقان ئادەمدەكچۇ بولىدۇ. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئېغىر گۇناھ دەيدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، ئەل مۇتەدى فىس سەدەقەتى كەمانىئىھا دېگەن گەپنىڭكى يەنە بىر چۈشەنچىسى، سەدىقىدە تاجاۋۇز قىلغان ئادەم. يەنى ئىسلام دىنىمىزدا سەدىقىنى نەگە بېرىش، قەيەرگە بېرىشنى مۇئەييەن نېمە قىلغان، ئۇ يەرگە ئورۇنلاشتۇرغان، بەكىتكەن. بەكىتكەن بولغاندىكىن شۇ قۇرئانى كەرىمنىڭكى دېگىنى بويىچە سەككىز ئورۇن. بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ سەككىز ئورۇنغا بەرمەي، مانا بۇ سەدىقە بېرىشتە تاجاۋۇز قىلىپ، مانا ئاللا تائالا مۇشۇ يەردە بېرىڭ، مۇشۇ سەككىز ئورۇنغا بەرسىڭىز، ئاندىن كېيىن بۇ ئادا تاپىدۇ دەپ، مانا ئاشۇنداق قىلىپ تۇرسا، بۇ ئادەم بۇ يەردە تاجاۋۇز قىلىپ، ۋاي ياقا دەپ ئۇ يەرگە بەرمەي، باشقا بىر يەرگە بېرىپتۇ. باشقا بىر يەرگە بەرگەن بولسا، مانا ئۇ ئادەم ئاز زاكاتنىچۇ توسقانكەن، يەنى بەرمىگەن ئادەمدەك بولىدۇ. ئۇ ئادەم گەردىنىدىن ئاز زاكات نېمە بولمايدۇ؟ ساقىتچۇ بولمايدۇ دەيدۇ. بۇنىڭغا نېمىسى بار؟ ئېھتىمال بار. يەنى قۇرئانى كەرىمدە زاكاتنى بېرىدىغان يەر سەككىز. سەككىز ئورۇننىڭكى غەيرىگە بېرىپتۇ زاكاتنى. مەسىلەن، قاۋۇ، ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە ئىش چېقىپ كەتتى. مەسىلەن، ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە زاكاتتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى، مەسىلەن، ئومۇمىي مەنپەئەت ئالىدىغان يەرگە ئىشلىتىشكە بولمايدۇ. مەسىلەن، مەسچىت ئېلىشقا بولمايدۇ. مەسىلەن، دوختۇرخانا سېلىشقا بولمايدۇ، يول سېلىشقا بولمايدۇ. يەنى ئومۇمىي مۇسۇلمانلار مەنپەئەت ئالىدىغان بىر بىنا ئېلىپ، مۇنداق بىر قىلىپ قويىمەن. ئەمما زاكاتتا دېسە ھەم ئۇچۇ بولمايدۇ. ھەم شۇنىڭدەك زاكاتنىڭكى ئۆزىنى ۋەقىپ قىلىشقا بولمايدۇ. چۈنكى ئاللا تائالا بۇ زاكاتنى ئاللىماقاچان ئورنىنى بەكىتىپ ۋەقىپچۇ قىلىپ بولغان. ئۇ يەرگە بېرىۋېتىڭ دېگەن گەپ، بېرىۋېتىڭ دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇ زاكاتنى بېرىپ ئاپىرىپلا، ئاندىن كېيىن ئۇ ئاياغ بېرىش كېرەك، ئۇ يەتكۈزۈش كېرەك سەككىز ئورۇنغا. بۇ ئادەم ئاپىرىپ، ئەنە بۇ پۇلنى يىغىۋېلىپ، ئۆزىنىڭكى شەخسىي، مېنىڭ مەنپەئەتىنى دەپ، ئۇندىكى ۋەقىپ قۇرىمەن، بۇ ئارقىلىق بۇنى كۆپەيتىپ ئانداق قىلىمەن، بۇ ئارقىلىق تىجارەت قىلىپ ئانداق قىلىمەن دېسە، بۇ نېمە ئۇ؟ زاكاتقا تاجاۋۇز قىلغان بولىدۇ. چۈنكى قۇرئانى كەرىم نېمە دەيدۇ؟ ئىننەمەس سەدەقاتۇ لىل فۇقارا. مانا ئاش سەككىز ئورۇن سەدىقىنىڭكى ئورنى، زاكات بېرىدىغان يەرنىڭ ئورنى دەيدۇ. زاكات بېرىدىغان يەرنىڭ ئورنى بولغاندىن كېيىن، سىز شۇ ئورۇنغا بېرىسىز. بېرىسىز دېگەندە كېچىكتۈرمەيسەن، كېچىكتۈرسە بولمايدۇ زاكاتنىڭ نېمىسى. كېچىكتۈرسە ۋاقىت قانداقكى نامازنى ۋاقتىدا كېچىكتۈرسە، شۇنداق ئېغىر گۇناھ بولغاندەك، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بەرسەك نېمە ئۇ؟ دەل جايىدا بەرگەن بولىمىز. ئەمما بۇنى ئەمدى ۋاقتى بۇرۇن بەرسەك، ئۇ چاغ تېخىمۇ ياخشى. مانا، ئابباس رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر رۇخسەت قىلغاندەك. مانا ئاشۇنداق قىلىش ئارقىلىق بۇ قەتئىي نېمە بولمايدۇ؟ مانا زاكاتنى بەرمىگەندەك بولىدۇ. ئەگەر ئاشۇنداق قىلىپ قالغان بولسا. بۇ ئىسلام دىنىمىزدا ۋەقىپ دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ ماددىي بىر نەرسىنىڭكى ئۆزى بولىدۇ. مەسىلەن، ئۆيدەك، مۇشۇنداق بىر نەرسە. بۇنىڭكى ئاشۇ مەنپەئەت ئالىدىغان نېمىسىنى مۇسۇلمانلارغا قويىدۇ. ئەمما زاكات، ما پۇل دېگەن نەرسە ئۇ ۋەقىپ بولمايدۇ. ھەم زاكاتمۇ ھەم بولمايدۇ. زاكات دېگەن بۇ ئادەمنىڭ مۈلكى ئەمەس. بۇ سەككىز يەنە جاي بار، شۇ يەرنىڭكى ئىگىسى ئۇ. ئۇ ئىگىسى بولغان يەردە ئۇ يەردە بېرىڭ دەپ تۇرسۇن، بەرمىسە، ئۇ چاغنىڭ ئۆزى ئۇ كىشىنىڭ ھەققىنى يېۋالغان بولىدۇ. شۇڭا ئۇ زاكاتنى ئۇ ئادەم بەرمىگەندەك، زاكات ئادا قىلمىغاندەك بولىدۇ. ئەگەر ئاشۇنداق ۋەقىپ قىلىمىز دەپ يالغانچى كاززاپلارنىڭكى، ئالدامچىلارنىڭكى كەينىگە كىرىپ، مانا مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، بۇ زاكات ئادا تاپمايدۇ، زاكات بەرمىگەن بولىدۇ. مانا بۇ دېيىلىدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن زاكاتنىڭكى بېرىدىغان يەرنىڭكى ئۆزى قۇرئانى كەرىم دېگەندەك، مانا فى سەبىلىللاھدىن ئىبارەت بولغان دىنىمىزنىڭكى تەرەققىياتى ئۈچۈن، مانا مۇجاھىد ۋە جىھاد قىلىۋاتقان، دىننىڭ ئالىي بولۇشى كۈرەش قىلىۋاتقان ھەر قانداق يەر ئۈچۈن نېمە قىلىش كېرەك؟ بۇنى بېرىش كېرەك. ئەمما دىننى ئالىي قىلىش يەر ئەمەس. ئۇ يەرنىڭكى ئۆزى، مانا، ئىنشائاللا بۇندىن كېيىن كېلىدۇ. دىننى ئالىي قىلىدىغان يەر ئەمەس، دىنغا قارشى، دىنغا ئۆچ. ھە، مۇشۇنداق ئىلمانىي، دېموكراتىي، ئەركىنلىك ۋە ھاكازا دەپ تۇرۇپ، مانا مۇنداق بىر ئورۇنغا زاكاتنى بەرسەك بولمايدۇ. زاكات بەرسەكچۇ بولمايدۇ. بۇ قانداق بولىدۇ؟ زاكاتنى توسقان، يەنى زاكاتنى بەرمىگەندەكلىچۇ بولىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى قۇرئانى كەرىمدە زاكاتنى بېرىڭ دېگەن يەرنىڭ ئۆزى سەككىز دانە. سەككىز دانىنىڭ ئىچى، مانا، فۇقارا، مەساكىن، ۋەبنى سەبىل دېگەن مۇشۇنىڭ ھەممىسى بولۇپ، شۇنىڭكى ئىچىدە فى سەبىلىللا بار. فى سەبىلىللا دېگەن ئاللانىڭ يولىدا كۈرەش قىلىۋاتقانلارغا. ئۇ كۈرەش قىلىۋاتقان ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەۋاتقانلارغا بېرىمىز دېگەن گەپ. ئالىي قىلىۋاتقانلارغا بېرىمىز دېگەندىن كېيىن، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلماي، ئۇنىڭ قارشى تۇرۇۋاتقان بىر گۇرۇپ ۋە كىشىلەرگە بېرىشچۇ خاتا. بۇ نېمىگە؟ بۇ زاكاتنىڭكى بېرىلىدىغان نېمىگە، روھىغىچۇ ئۇيغۇنچۇ ئەمەس. ئۇ چاغدا ئەگەر بېرىپ قالسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ زاكاتنى بەرمىگەندەك بولىدۇ. زاكات بەرمىگەن بولىدۇ دېگەن. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. يوق، داندا. مانا داندا دەيدۇ، مەسىلەن، يا قوناق بولسۇن، بۇغداي بولسۇن، ئاپا بولسۇن ياكى ماش بولسۇن ياكى ھەر قانداق بىر، يەنى ئۇرۇققا ئائىت، مۇشۇنداق نەرسە بولۇپ قالسۇن. ۋە يەنە نېمىدە؟ مانا تەمرىدە. مانا، خورمىدا. تەمرە دەپ كەلسە، دەرەخنىڭكى ئۈستىگە قىلىپ قۇرۇتۇپ، مۇشۇ رەسمىي يەيدىغان ھالەتكە ئەكەلگەن نېمىنى تەمرە دەيدۇ. رۇتەب دەپ كەلسە، ئۇ تېخى يۆل خورمىنى دەيمىز. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنداق بىر خورمىدا مانا ھېچقانداق بىر سەدىقە يوق. ھەتتاكى يەتكەي، مانا بۇ ھەر بىرى قانچىگە؟ 5 ۋەسەققە، يەنى 300 نېمىگە؟ ساغا. 300 سا بولغان بولغاندىن كېيىن، مۇشۇ چاغنىڭكى ئۆزىدە مانا 700 كىلو ئەتراپىدا. 700 كىلو ئەتراپىدا يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن نېمە دەيمىز؟ ئۇنى سەدىقە بېرىدۇ دەيمىز. بۇ ئىمام شاپىئىنىڭكى نېمىسى، كۆز قارىشى. مانا ئىمام شاپىئى دەيدۇ، مۇشۇنداق يەردىن چىقىدىغان مەھسۇلاتنىڭكى ئۆزى قاچانكى 600-700 كىلو ئەتراپىغا يەتسە، يەنى 5 ۋەسەققە، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئاندىن كېيىن شۇ چىققان نەرسىنىڭكى ئوندىن بىرىنى بېرىشكە باشلايدۇ دەيدۇ. بىزنىڭكىدىچۇ، بىزنىڭ ھەنىپىي مەزھەپ نىساب يوق. نىسابچۇ يوق. نىساب يوقكى، يەنى زېمىندىن چىققانلا نەرسە بولغان بولسا، 10 تال، 20 تال چىققان بولسا، شۇنىڭ ئوندىن بىرىنىچۇ بېرىسىز دەيمىز. مانا بۇ نېمىشقا دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىدىكى فيما سقت السماء العشر دېگەن نېمە بار؟ ھەدىس بار. بۇ ھەدىس نېمە؟ ئۇ مەشھۇر ھەم سەھىھ ھەدىس. مۇشۇ ئاسمان سۇغارغان نەرسىدە، يەنى سۇدا سۇغارغان نەرسىنىڭكى ئۆزىدە باردۇر، ئوندىن بىرىنى بېرىش بار دېدى. ما دېگەن ئام، ما دېگەن ئام بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا نېمە بولىدۇ؟ ئۇ يەردە ھېلىقى مالغا يەتسۇن ياكى مانا بۇ ھېلىقى مانچە ۋەسەققە ياكى 600 گرام، 600 كىلو، 700 كىلو يا 5 ۋەسەققە يەتسۇن دېگەن گەپچۇ يوق. ئانداق بولغاندىن بىز ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئەمەلچۇ قىلىمىز. مۇسا ئىبنى تەلھە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ مۇسا، بىزنىڭكى بىزدە باردۇر. مۇئاز ئىبنى جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يازغان بىر مەكتۇبى بار. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن مۇئازغا يېزىپ بەرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر مەكتۇبى بار دەيدۇ. ئۇ قاۋۇ دېسە، شۇنداق دەپ باركى، مانا، شۇنداق دەپ باركى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن، مانا، گەپ شۇنىڭ ئەمەستۇر، بۇيرۇغان پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مۇئازنى شۇ ئالغان سەدىقىنى نېمىدىن؟ مانا، بۇغدايدىن، ئاپىدىن، مانا، كىشمىشتىن، خورمىدىن. مانا مۇشۇ تۆت نەرسىدىن ئېلىشتىن نېمە قىلغان؟ بۇيرۇغانتى دەيدۇ ئەمدى. مانا ھىنتە دېگەن بۇغداي، ئەمدى ھەممىمىز بىلىمىز. شەئىر دېگەن ئارپا، زەبىب دېگەن نېمە؟ كىشمىش. كىشمىش دېگەن، مانا يۆل ئۈزۈمنىڭكى قۇرۇتۇلغاننى نېمە دەيدۇ ئۇنى؟ زەبىب دەيدۇ. ما يۆل ئۈزۈمنى نېمە دەيدۇ؟ بۇنى ئىنەپ دەيدۇ. كەرەم، ما مۇنداقمۇچۇ دەيدۇ. ئاشۇ تېخى تالقالىقنى ئۈزمىگەن ئۈزۈمنى مانا ئىنەبۇن ۋە كەرەم دەپ ئاتىلىدۇ. ئەمما ئۇنى قۇرۇتۇلغاندىن كېيىنكى ئۈزۈمنى نېمە دەيدۇ؟ زەبىب دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ يازغان مۇئازنىڭكى يېزىپ بەرگەن ئاشۇ مەكتۇپنىڭ ئىزىدە مۇشۇ چىققان مەھسۇلاتنىڭ ئىچىدىن تۆت دانىنىڭكى زاكىتىنى بېرىسىز دەپ مۇشۇنداقچۇ بار دەيدۇ. مانا بۇ ھەدىس نېمە ئۇ؟ مۇرسەل بىر ھەدىس. مانا بۇ ھەدىسنى ئىمام بەغۋى ئۆزىنىڭكى شەرھى سۈننە دېگەن كىتابىدا نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. ئەمدى ما ئىسلام دۇنياسىدا يەنە بىر كىشىلەر بار. بۇ كىشىلەرنىڭكى دېيىشىچە، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ زاكات مەسىلىسىدە نېمىدىن بېرىسىز دېگەن بولسا، 1400 يىلنىڭكى ئالدىدا شۇ نەرسىدىن بېرىمىز. ئۇ نەرسىنى بەرمەيمىز. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا بۇ ئالتۇن، كۈمۈش دېگەنتى، ئالتۇن، كۈمۈشتىن بېرىمىز، ئەمما ئالتۇن، كۈمۈش بولغان ھازىرقى قەغەز پۇلنى بەرمەيمىز دەيدىغان مۇشۇنداق، يەنى ئاجايىپ ئەقىللىق ئىنسانلار بار. نېمە؟ ئاجايىپ بىر ئىنسانلار بار ئەمدى. ئەقىللىق دېگىلى بولمايدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ئىنسانلار بار. يەنى قاتمال. مۇشۇنداق. ئەمدى يەنە بىر ئىنسانلار باركى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىستە، مانا ھازىر مانا مەسىلەن، تۆت دانە دەپتۇ. تۆت دانە دېگەندىن كېيىن، تۆت دانىنىڭ نەرسىنىڭكى ئۆشۈرى بېرىمىز. ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، قوناق، ئۇ ماش، ئۇنىڭدىن باشقا ھازىر بۇ يېمەكنىڭكى تۈرى شۇنداق جۇقۇپ كەتتى. مانا بۇ يەردە چىققان بىر يىل ساقلىغىلى بولىدىغان، ئۇ بىر ئىنسانغا، مانا ئىنسانلارغا قۇۋۋەت بولۇپ، قۇت بولىدىغان، يەنى غىزا بولىدىغان، مانا بۇنداق نەرسىنى بەرمەيمىز. پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت دېگەنتى، تۆتتىن بېرىمىز دەپ تۇرۇۋالغان ئادەمنىڭ چوپ بار. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى پەقەت شۇ ئىسلام دىنىمىزنىڭكى ما ھېكمەت، ما ئىللەت تەرىپىدىن ئۇنى چۈشەنمەي، يەنى پىقھىي بولماي، بۇ ئەھلى زاھىر دەيمىز. ئەھلى زاھىر دېگەن پەقەت ئاشۇ ھەدىستە نېمە بولسا شۇنى قىلىمىز. توغرا، بىز مۇشۇنداق ئەمەل قىلىمىز. ئەمما ھەدىستە دەۋاتقان، قۇرئاندا دەۋاتقان ھەر بىر ھۆكۈمنىڭكى جەزمەن ئۇنىڭكى بىر ئىللىتى بولىدۇ. ئۇنىڭكى بىر ئىللەتكە شۇ باغلىق. بەزى بىر ئىشلار بار، بەزى بىر ئەھكام، تەلىماتلار بار، ئۇنىڭدا ئىللەتنى سۈرۈشتە قىلىشقا بولمايدۇ. سۈرۈشتە بولمايدۇ، بىزنىڭ ئەقلىمىز ئۇنى بىلىشكە شۇ يەتمەيدۇ، مەقۇلچۇ ئەمەس. مانا بۇ ئاللانىڭكى، مانا سۈپەتلىرى ۋە ھاكازا ئۇ دەيمىز. مانا ئىبادەت نېمە ئۈچۈن، مەسىلەن، ئىككى رەكەت بولىدۇ، نېمە ئۈچۈن ئۈچ رەكەت بولمايدۇ، نېمە ئۈچۈن، بىر قاتار ئىككى رۇكۇ قىلىمىز، نېمە ئۈچۈن سەجدىنى ئىككى قىلىمىز، رۇكۇنى بىر قىلىمىز؟ بۇنى ئەمدى بىزنىڭ ئەقلىمىز بۇنىڭ ئۈچۈن يەتمەيدۇ. بۇنى بىلەسى بىلگىلى بولمايدۇ. بىز ئۇنىڭ نېمە دېسە، بىزنىڭكى ئەقلىمىز بولمىدى دېمەي، مانا قۇرئان، ھەدىس، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ بۇيرۇغان بولسا، مانا ئەل ھۆكمۇ لىللا. ئۇنىڭدىن باشقا، مانا ئەھكام، مۇشۇ ئىنسانلارنىڭكى مۇشۇ پائالىيەت مەسىلىسىنىڭكى ئۆزىگە كەلگەن مۇشۇ ئەھكام قاتارىغا بولغان ئايەت، ھەدىسلەرنىڭ ئۆزى بۇ ئىللەتكە باغلىق. ئىللەتكە باغلىق بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ زاماننىڭكى ئۆزىدە تۆت دانىنىڭكى ئۆزى ئاساس. مانا يېمەك ئىچمەكنىڭكى ئاساس نېمىسى شۇتى. ئاندا بولغاندىن كېيىن ھازىر بۇ زامان كېڭىيىپ، بۇ يېمەك ئىچمەكنىڭكى، يەنى غىدانىڭكى نېمىسى بۇ يەردە ئاۋۇپ كەتتى ئەمدى. ئاۋۇپ كەتتى. بىزنىڭ رايونلىرىمىزدا، مەسىلەن، ھازىر ما يەردىكى بولغان، مەسىلەن، ماش بولسىمۇ ئۇنچىۋالا يېمەيتتى. ئۇ بۇلغۇر دەيتتى، ئۇ بۇلغۇر دەيمىز. مانا ئۇنچە بىز ئۇقمايمىز، ما يەرگە كەلگەندە كۆردۇق. ئۇ ئۇنىڭدىن باشقا ھەر خىل، مانا ھەممە يەردە يەۋاتىدىغان، مەسىلەن، ماش شۇنداق بىر ئاساس يېمەكنىڭ ئورنىدا. يەنە بىرسى نوقۇت دەيتتۇق، نوقۇت ناھايىتى ئاز. بىزنىڭكى ئورنى ۋەتىنىمىزدە ئۇ يېمەكنىڭ ئاساس ئورنىنى ئىگىلىمەيدۇ. ما يەردە ئاساس ئورنىنى ئىگىلەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا يەردە، مەسىلەن، دال دەيدىغان بىر نېمە بار. مەسىلەن، پاكىستان، ھىندىستاندا بۇ يېمەكنىڭكى ئاش بۇغداي بىلەن قوناققا ئوخشاش نەرسە. ئەمما بىزنىڭ رايونلىرىمىزدا يوق. ئاندىن ئۇنى بۇ يەردە دېمەكچى بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىنسانلارنىڭكى ئەسلى يېمەك ئىچمەكنى ئاساس تۇرمۇشنى قامدايدىغان، يەنى بەدەننى يەپ، قوشقا ئىچىپ كەتسە، قورسىقى ئېچىپ كەتسە، ئۇنىڭغا مانا قورساق ئېچىپ كەتكەن توختىتىدىغان، بەدەن شۇنىڭ ئارقىلىق ئوزۇق ھاسىل قىلىدىغان نەرسە دېمەكچى. ئاندىن ئۇنىڭكى بۇ ئىللەت بۇ يەردە تېپىلغان بولسا، مەن شۇ دانىنىڭ ئىچىدە ھەممىسىنى قىلىپ قالغان بولسا، بۇنى زاكات بېرىدۇ دەيمىز ئەمدى. ئەتا ئىبن ئەسىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، كەرۇمنىڭكى زاكىتىدا. كەرۇم نېمە؟ ئۈزۈم. ئۈزۈملەرنىڭكى زاكىتىدا پەيغەمبىرىمىز شۇنداق دېدىكى، ئىنناھا تۇخرەسۇ. جەزمەن بۇ تالقاننىڭ ئۈستىدىكى ئۈزۈملەر مەن تەخمىن قىلىنىدۇ دەيدۇ. ما ئىسلام دىنىمىزدا مۇشۇ زىرائەت مەسىلىسى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، قوناق، بۇغداي، گۈرۈچ، مەسىلەن، ھازىر، دېدى، ئۈزۈم دېدى. مانا بۇنى ئاشۇ مول ھوسۇل يىغىشتىن بۇرۇن ئالدىدا زاكات يىغىدىغان ئادەم ئاشۇ ئېتىزلىققا بېرىپ، مۇنداق پىلانلاپ، بۇنى تەخمىن قىلىپ، ھە، مانچىلىك چىقىدىكەن، ئانچىلىك چىقىدىكەن دەپ تەخمىن قىلىدۇ. تەخمىن قىلغاندىن كېيىن ئۇنى دەپتەرگە يېزىپ قويۇپ، ئاندىن كېيىن ئا ئادەملەرنىڭكى ئۆزى دېھقانلار ياكى باغۋەنچىلەر ئۇنى ئۈزگەندىن كېيىن، مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار كېلىدۇ، كەلگەندىن كېيىن، ھە، مانچىنى تەخمىن قىپتۇق، ھە، بۇ قانچە، ھە، شۇنداق چىقتى، ھە، ئۇنداق بولسا شۇنىڭكى مانچىنى بېرىسىز، دەپ مانداقچۇ قىلىدىغان گەپ. قانداقكى مانا تەخمىن قىلىنىدۇ نەخلىنى. خورمىنى، مانا ئاشۇ خورما چېچەكلەپ خورا بولغاندىن كېيىن ئۇنى تەخمىن قىلىپ ئاشتاق قىلىدۇ، بۇنىمۇ تەخمىنچۇ قىلىنىدۇ. ئاندىن كېيىن مانا ئادا قىلىنىدۇ، شۇ ئۈزۈمنىڭكى، يۆل ئۈزۈمنىڭكى زاكاتىنى كىشمىش بولغان ھالەتتە ئادا قىلىنىدۇ. يەنى قۇرۇپ بولغاندىن كېيىن ئاداچۇ قىلىپ بېرىدۇ. قانداقكى مانا ئادا قىلدى، مانا يۆل خورمىنىڭكى زاكىتىنى خورما بولغان ھالەتتە، قۇرۇق خورما بولغان ھالەتتە نېمە قىلدى؟ ئادا قىلدى. بۇنىمۇ مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئادا قىلىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. سەھل ئىبن ئەبى ھەسەمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ھەدىس بايان قىلىپ بېرىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتى دەيتتى. قاچانكى تەخمىن قىلساڭلار، مانا ئاشۇنداق دېھقانچىلارنىڭكى مۇشۇ دېھقانچى ۋە باغۋەنچىلەرنىڭكى ئاشۇ نەرسە كېرەكلىرىنى تەخمىن قىلىپ قالساڭ، ئۇ چاغ ئۆزىدە نېمە قىلىڭلار؟ پەخۇزۇ، ئۇنى نېمە قىلىڭلار؟ تۇتۇڭلار. ئۇنى ئۆيدە تەخمىن قىلىپ قويدۇق دەپ مۇنداق بىر يازماي، مۇنداق كاللاڭدا ئەمەس، رەسمىي تۇتۇپ، قەغەز، دەپتەر تۇتۇپ، ئۇنى يېزىپچۇ، مۇشتاقچۇ قىلىڭلار. لېكىن تەرك ئېتىڭلار سىلەر ئۈچتىن بىرىنى. ئاش تەخمىننىكى ئۈچتىن بىرىنى شۇ قىلىپ قويۇڭلار. مەسىلەن، مانىڭدىن، مەسىلەن، 100 كىلو بىر نەرسە چىقىدىكەن دەيلى، ھازىر دەۋرنىڭ ئۆزى تەخمىن قىپتۇ. 100 كىلو نەرسە چىقىدىكەن دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئۈچتىن بىرى بولغان 30 كىلونى تاشلىۋېتىپ، 60 كىلو، 63 ياكى 65 كىلو دەپ يېزىڭلار دەيدۇ. پەسىگە ئۇنىڭغىمۇ ئۈچتىن بىرىنى تەرك ئەتمىسەڭ، ياق، ئۈچتىن بىرىنى تەرك ئەتسە قانداق بولىدۇ، بۇ جىق بولۇپ كەتمەمدۇ، بىكار قىلىپ قويىمىزمۇ دەپ قالساڭلار، ئۇ چاغ ئۆزى نېمە قىلىڭلار؟ تۆتتىن بىرىنى تەرك ئېتىڭلار. تۆتتىن بىرىنى تەرك ئېتىڭلاركى، يەنى 25 كىلونى يازماي، 75 كىلونى يېزىڭلار دەيدۇ. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن بۇنداق قىلىدۇ دېسە، چۈنكى ئۇ ئادەم ئايەردە نېمە قىلىدۇ؟ مېھمىنى بار، قورسىقى بار، نېمە قىلىدۇ؟ ئۇ يەيدۇ. يېگەندىن كېيىن 100 كىلو، مانا ھازىر مۇشۇ 100 كىلو چىققۇدەك دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئاپىرىپ ئەمدى ئۈزگەن چاغنىڭ ئۆزىدە يەنە 100 كىلونى بېرىسەن دېسە، بۇ ئاشۇ غورا بولۇش بىلەن پىشىش ئارىلىقىدا ئۇ ئادەم يېمەمدا، بالىۋاقىلىرى يوقمۇ؟ مېھمان، ئۇ، بۇ زىياپەت ئىشلىرى يوقمۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزىگە، شۇ مېھمانلىرىغا يەيدىغانغا، يا بالىۋاقىلار يەيدىغانغا، مانا، ياكى 30 كىلو، يا 20 كىلو، 25 كىلو ئەتراپىدا ئۇنى قىلىپ قويىدىغان گەپ. ئۇنى يازمايمىز. ماندا ئىسلام دىنى مانداق نېمە قىلىدۇ؟ ئۇ زۇلۇم قىلىپ، مانداق ئالىسەن دەيدىغان ئۇنداق نېمىچۇ يوق. مانا بۇ ئىسلام دىنىمىزدىكى مۇشۇ مۇئامىلە ئىشقا كەلگەن ۋاقىتتا ئادالەت، ئاجايىپ ئادالەت. مانا ھازىر ياشاۋاتىمىز. ھازىرقى دۇنيادىكى مۇشۇ ئىقتىساد مەسىلىسىنىڭكى ئۆزىدە مانا قانداق بىر زۇلۇم ئېلىپ كېلىۋاتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ھەتتا بىزنىڭكى ھاماقۇل ئىشلىدۇق، ئىشلىگەن ئىشتىن تارتىپ، مائاشتىن تارتىپ نېمە ئالىدۇ ئەمدى؟ باج. ئۇ باج ئالىدىغان گەپ. چىققان نەرسىنىڭ ھەممىسىنى ئالىدۇ. ھەممىسىنى ئالىدۇ. قېلىپ قالغان نەرسىچۇ يوق. شۇنىڭدەك يەنە قانداق قىلىدۇ بۇ ئادەم؟ مىنىۋاتقان ماشىنىسىنىمۇ ئالىدۇ. مەن ئايدا ئانچە پۇل، مانچە پۇل دەپ نېمە ئۇ؟ مىنىۋاتقان ماشىنىسىدىن. ھەتتاكى مانا ئولتۇرۇۋاتقان ئۆيدىنمۇ ئالىدۇ ئەمەسمۇ؟ بۇ نەدىكى بۇ ئادالەتسىز؟ نەدە بار بۇ ئادالەت؟ بۇ ئۆيدە ئولتۇرۇۋاتقان ئۆيدىنمۇ مۇشۇنداق ۋەرگە ئالدۇق، ۋاي باج ئالدۇق دەپ بۇ ئالسا، ئەمدى بۇ ئىنسان قانداق ئەمدى؟ ھېچ مۇنىغا بۇ ئادەملەر، مەن مۇشۇ تۈزۈم بەك ياخشى تۈزۈمتى. مەن مۇشۇ دېموكراتىيە، مۇشۇ ئەركىنلىك تۈزۈم دېگەن ناھايىتى ياخشى تۈزۈم دەپ، ما ھېلىقى قاتمال كاللىلار مانا بۇنى شۇنداق داڭلاپ ئاشتاق قىلىپ كېتىدۇ. ئەمما ئىسلام دىنىمىز بۇ ئادەمنىڭكى ئولتۇرۇۋاتقان ئۆيى، ئىشلىتىۋاتقان ماشىنىسى، ئۇلاغ قارىسى، ھېچقانداق بىر نەرسىگە بۇ زاكات ئالمايدۇ. شۇندىن ئېشىپ قالغان بولسا، ئىشلىتىپ ئېشىپ قالغان بولسا، ئولتۇرۇپ ئۆيدىن ئېشىپ كەپتۇ. مىسال، مانا ئۆيدە ئولتۇرۇپتۇ، ئۇ ئادەم يەنە بىر ئۆيى بار. يەنە بىر ئۆيى بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى يەنە بىر ئۆيگىچۇ زاكات بېرىدۇ ئەمدى. بۇ، شۇ بۇ. يەنى ئىسلام دىنىمىزنىڭكى مانا بۇ قانۇن تەرەپتە بولغان ئادالىتى مانا بۇ ناھايىتى دۇنيادا تارىخىدا يوق. شۇنداق بولغانلىقى ئۈچۈن، ئادالەت بولغانلىقى ئۈچۈن شۇ ئىسلام دىنىمىز ئەنە مىڭ نەچچە يىل ئەتراپىدا نېمە قىلغان؟ مانا دۇنيانى سورىغان. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىرتى ئابدۇللا ئىبن راۋاھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى يەھۇدىنىڭ قېشىغا، خەيبەر يەھۇدىنىڭ قېشىغا. مانا بۇ خەيبەر دېگەن مەدىنەنىڭكى شىمال تەرىپىگە كېلىدىغان، بىر 40-50 كىلومېتىرمۇ. ئاشۇ ئەتراپىغا كېلىدىغان بىر يەر خەيبەر دېگەن. مانا ئۇ يەردە يەھۇدىيلار ياشايتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كېلىشىم قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن، ۋاي، بىز جىزيە بەرسەك دېگەندىن كېيىن، ماقۇل دەپ ئۇنىڭغا نېمە قىلمىغان. مانا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئابدۇللا ئىبن راۋاھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئاشۇ يەھۇدىيلارنىڭكى شۇ ھېلىقى ھەم دېھقانچىلىق ھەم بۇلار باغۋەنچىلىك بولغاندىن كېيىن، مانا شۇ يەرگىچە نېمە قىلغان؟ ئەۋەتكەن. ئەۋەتكەندىن كېيىن، مانا ئابدۇللا مانا تەخمىن قىلدى خورمىسىنى. يەھۇدىي خورمىنى مۇنداق ئەمدى خورما ھازىر ئۇزاق قالماي مانا ئەتىياز بولدى يا. ئەتىياز بولغاندىن كېيىن ئەمدى بۇ چېچەكلەپ ئۇندىن غورى چىقىدۇ. مۇنداق چىققاندىن كېيىن مۇنداق نېمە قىلىپ پىشىشنىڭ ئالدىغا كەپ، ئاندىن كېيىن ھە، مانچىلىك چىقىدىكەن دەپ ئۇنىچۇ قىلىشقا ئەۋەتتى. مانا ئۇ بىر زاماندىكى نېمە، قانداق چاغدا دېسە، ئۇ بىر زاماندىكى تەييىب بولىدۇ. يەنى، ياخشى بولىدۇ. مانا ياخشى بولغان ۋاقتىمىزدا. يەنى يېگىلى بولمايدىغان ئەمەس، يېگىلى بولىدىغان ۋاقىتتىكى شۇنىڭ ئالدىدىكى يېيىلگەن ئۇ خورمىنى. يېيىشنىڭكى ئالدىدا رەسمىي خورما بوپتۇمۇ، تەييىب بوپتۇ، ئەمدى خورمىدەك بوپتۇ دەپتۇ، ئەمما يېمەيدۇ. يېيىشكىچۇ ئادەتلەنمەيدۇ. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلىپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئېۋەتتى دەيدۇ ئەمدى. مانا نەرسىنى مانا تەخمىن قىلىپ ئەۋەتىدىغان كىشىلەرنى، ھېلىقى ھاكىمىيەت، مانا ئاشۇ نېمە، ئىمام بولغان ئادەم، مانا ئاشۇ ۋاقىتتا ئەۋەتىدۇ. مانا رەسمىي ئۇ مېۋە چىقىپ، ئۇنىڭدىن كېيىن يېگىلى بولمايدىغانراق، مۇنداق ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئاندىن كېيىن غورا بولىدۇ، غورا بولۇپ تېخى يېيىلمەيدىغان، مانا مۇشۇ ھالەتتە بېرىپ، ئاندىن كېيىن، ھە، مانچىلىك چىقىدىكەن دەپ شۇ چاغدا تەخمىن قىلىپ، شۇ چاغدا تەخمىن قىلىدۇ. ئۇندىن كېيىن، ئاندىن كېيىن ئۈزگەن چاغدا، ھە، تەخمىن مۇشۇ ئىكەن دەپ. تەخمىندە ئەنە يا ئۈچتىن بىرى ياكى تۆتتىن بىرىنى يازمايدۇ ئەنە. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەسەلدە باردۇر ھەر 10 قاپتا نېمە باردۇر؟ مانا بىر زىق، ھەسەلچۇ، بېرىشچۇ باردۇر دەيدۇ ئەمدى. ئەزۇققۇن دېگەن زىققۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. زىققۇن دېگەن مەخسۇس مۇشۇ ھەسەلنى، مانا ھەسەلنى قاچىلايمىز دەپ مۇشۇ تېرىدىن مۇشۇنداق، نېمە قىلىپ، تېرىدىن ياسايدىغان، مەيلى كالىنىڭ تېرىسى يا تۆگىنىڭ تېرىسى بولسۇن، شۇ تېرىدىن، ياسىلىپ قىلىدىغان بىر قاچا. شۇ قاچىنىڭكى ئۆزىنى زىق دەيدىكەن. بۇ زىقتا پەقەت ئاشۇ ھەسەلنى يىغىدىغان بىر قاچا ئىكەن. بۇ يا 10 كىلو كېلەمدىكى، يا 50-60 كىلو كېلەمدى، ئۇقمايمىز ئەمدى. يەنى شۇ قاچىنىڭ ئۆزىدە 10 دانە زىق بولغان بولسا، ئۇنىڭكى بىر دانىلىرىدىكى، يەنى 10 كىلو بولغان بولسا، 1 كىلو. بۇنى ئۆشۈرۈۋېرىدۇ دېگەن گەپ. بۇنىدىن ئۆشۈرۈۋېرىدۇ. مۇشۇ ھەسەل ۋاقاتقانلار، مانا، ھەسەل ۋاققان ئادەمنىڭكى ئۆزى 10 كىلو بولسا، 100 كىلونى ئۆشۈرۈسى بېرىش كېرەك. ئۇنى يىل كەتمەيدۇ. ياكى ئۇ ئادەمنىڭكى 100 كىلو ھەسەل ئالغان بولسا، ئۇنى 10 كىلو ئۆشۈرۈنى بېرىدۇ. 1000 كىلو، 1 توننا چىققان بولسا، ئۇ چاغ 100 كىلوسىنىڭكى نېمە قىلىدۇ؟ ئۆشۈرۈسىنىچۇ بېرىدۇ. مانا بۇ ھەدىس ھازىرقى ئەمدى ھەسەلچىلىك قىلىۋاتقان ئىنسانلارچۇ بار ئەمدى. ئەمدى بۇنىڭدا ھەسەلچىلىك قىلىۋاتقانلارنىڭكى ئۆزىدە رەسمىي تىجارەت بولسا، تىجارەت مالىنىڭ قاتارىدا بىز ھېسابلايدۇ. تىجارەت قىلىمەن، بۇ ھەسەلنى مەسىلەن، ئېپتۇ، نېمە قىپتۇ، بۇ قىلىش ئارقىلىق بۇ ئادەم بۇنىڭدىن مەن پۇل تاپىمەن دېگەن بولسا، بۇ مالنىڭكى ئۆزىنى بۇ، شۇ تىجارەت ماللىرى قاتارىغا ھېسابلاپچۇ، ئۇنىڭ زاكىتىنى بېرىدۇ. ئەمما بۇ ئادەم بۇ ھەسەلنىڭكى ئۆزىنى ئۇنداق قىلماپتۇ. يەنى ئۇ مەن پۇل تاپىمەن دېمەي، بۇ ئادەمنىڭكى باغۋەنلىرىدا مۇنداق بىر مۇشۇنداق قىلىپ كەپتۇ، بۇنى يىغىپتۇ. يىغقان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا 10 كىلو چىققان بولسا، ئۇ چاغنىڭ 1 كىلولۇق ھەققىچۇ غېرىب مىسكىنلەرگە بېرىدۇ دەيدۇ. زەينەپتىن رىۋايەت قىلىندىكى، بۇ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئايالى بولغان، مانا زەينەپ رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەتچۇ قىلىنىدۇ. دېدى بۇ زەينەپ، خۇتبە ئوقۇپ بەردى بىزگە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خۇتبە ئوقۇدى. خۇتبە ئوقۇپ دېدىكى، يا ھەي ئاياللار جامائىتى، سەدىقە بېرىڭلار. ۋە ئەگەر چەندىكى سىلىنىڭكى قول، مۇشۇ بەدىنىڭدىكى، يەنى ئۇچاڭدىكى بولغان زىبۇ-زىننەتتىن بولسىمۇچۇ سەدىقىنىچۇ بېرىڭلار. سەدىقە بېرىڭلار، دېدى. نېمىشقا؟ چۈنكى سىلەر مانا قىيامەت كۈنىدە دوزاخ ئەھلىنىڭكى ئەڭ جىقىدۇرسىلەر. مانا قىيامەت كۈنى دوزاخقا كىرگەن كىشىلەرنىڭكى ئەڭ جىقى بولۇپ قالىسىلەر. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن، دوزاخقا كىرمەسلىك ئۈچۈن مانا مۇشۇ دۇنيادا سىلىچۇ ئاياللار، بولۇپمۇ ئاياللار سەدىقىنى ناھايىتى جىق قىلىڭلار. ئەگەر سەدىقە بېرىشكە پۇل مال بولمىسىمۇ، يېنىدا ئۇچۇلۇق ئاسقان. ھۇلۇي دېگەن، مانا ھۇليەتۇن دەيدۇ، ھۇلۇيۇن. ھۇلۇيۇن دېگەن گەپ. ھۇلۇيۇن دېگەن ئاياللارنىڭكى مۇشۇ بوينىغا، قولىغا، مۇشۇ بىلىككە ئاسقان ئاش زىبۇ زىننەتنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە ھۇلۇي دەيدۇ. ھۇلۇي دېگەن ئىشلەتكەن ئاش نېمىنى؟ مانا مۇشۇنىڭدىن نېمە قىلىڭلار؟ بېرىڭلار، دېدى. ئانداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن ئاياللارنىڭكى ئىشلىتىۋاتقان مۇشۇ ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزىگىمۇ نېمە كېلىدۇ؟ زاكاتچۇ كېلىدۇ. بىزنىڭ ھەنىپىي مەزھەپتىچۇ مۇشۇ ئەمدى. يەنە دېمەك، زاكاتنىڭكى ئۆزى، مانا زاكاتنىڭ بابىدا كەلگەندىن كېيىن بۇ ھەدىس، زاكاتنىڭكى ئۆزى قانداقكى ئەر كىشىلەر مانا بېرىش پەرز بولغاندەك، ئاياللار كىشىنىڭكى، ئايال كىشىنىڭمۇ شۇنداق ئاشۇ مال، ئاشۇ نىسابقا يەتسە، قايسى مېلى بولۇپ قالغان بولسا، مانا شۇنىڭ ئىچىدە ئاياللارمۇ مۇخاتەپ، شۇ ئاياللارمۇ مۇشۇنداق نېمە بېرىدۇ؟ زاكاتچۇ بېرىدۇ دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا زاكات بابىدا كەلگەندىن كېيىن ئاياللار ئۆز شەخسىي ئىشلىتىۋاتقان. شەخسىي ئىشلىتىۋاتقان مۇشۇ ئالتۇن كۈمۈشلىرىگىمۇ، مەن مېنىڭكى بوينۇمغا ئاسىمەن، قولۇمغا سالىمەن، بىلىكىمگە سالىمەن دەپ ئاشۇنداق قىلسىمۇ، بۇنىڭغا نېمە بېرىدۇ؟ يەنە زاكاتچۇ بېرىدۇ دەيدۇ. ئەمما ئۇنى ئىشلەتمەي، بۇ ئايالنىڭ ئۆزى ساقلاپ قويۇپتۇ. ساقلىغان بولسا زادى ئالتۇنغا زادى 20 مىسقال يەتسىلا يېرىم مىسقال بېرىدۇ. ئۇنىڭ نېمە يوق. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن رىۋايەت قىلىدۇ. شۇنداق جەزمەن ئىككى ئايال مەن كەلگەن ئىدى، ئىككى ئايال پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا كەلگەن ئىدى. ۋاھالەنكى شۇ ئىككى ئايالنىڭكى قولىدا باردۇر، مانا ئالتۇندىن بولغان ئىككى دانە بىلەزىك باركەن. ئىككى ئايال كېپتىدە، ئىككى ئايالنىڭ ھەر ئىككىلىسىنىڭكى ئىككى قولىدا ئالتۇندىن ئىككىدىن، ئىككىدىن ئۈزۈك باركەن. نېمە؟ بىلەزىك. سىۋار. سىۋارۇن، بىلەزىك دېگەن گەپ. سىۋارانى تەسنى. ئانداق بولغاندىكىن ئالتۇندىن بولغان شۇ ئىككىيلەننىڭكى ئىككى قولىدا مانا ئىككىدىن نېمە باركەن؟ ئالتۇن بىلەزىكچۇ باركەن. بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىيلەنگە دېدىكى، تۇئەددىيانى زەكاتەھۇ، بۇ ھېلىقى قولىغا سالغان مانا مۇشۇ ئالتۇننىڭكى زاكىتىنى مانا ئادا قىلىۋاتامسىلەر؟ ئادا قىلدىڭلارمۇ؟ دېدى. يەنى مۇشۇ قولىغا سالغان مۇشۇ ئالتۇننىڭكى ئۆزىنى، مانا بۇنىڭكى زاكىتىنى سىلەر ئادا قىلدىڭلارمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن، يەنى مۇشۇ بىلەزىكنىڭكى ئۆزىنى، مەن قولىغا سالغان بىلەزىكنىڭكى ئۆزىنى زاكىتىنى ئادا قىلدىڭلارمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن ئۇلار دېدىكى، ئىككى ئايال، ياق. بىز قولىمىزغا سالغان بۇ بىلەزىك، ئالتۇن، بۇ ھېلىقى ھالقا، يو، ئۈزۈك دېگەنلىدەك نەرسە، مەسىلەن، دەيلى. مانا بۇ نەرسىنىڭ زاكىتىنى ئادا قىلمىدۇق دېگەن، ئادا قىلمىدۇق، زاكىتى بەرمىدۇق دېدى. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى بۇ ئىككىيلەنگە، ئەتۇھىببانى ئەن يۇسەۋۋىرەكۇمۇللاھۇ بىسىۋارەينى مىن نارىن. ئايا، ياخشى كۆرەمسەن شۇكى، سىلى ئىككىڭلارغا ئاللا تائالا دوزاختىن بولغان ئىككى دانە، مانا ئاشۇ بىلەزىكنى سېلىشنى سىلەر ياخشى كۆرەمسىلەر؟ سىلەر مانا زاكىتى بەرمىسەڭلار، ئاللا تائالا قىيامەتتە ئاشۇ ئىككى دانە دوزاختىن ئوتىدا ياسالغان ئىككى دانە ئاشۇ بىلەزىكنى ئەكىپ قولىڭغا سېلىنىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى زاكىتىنى شۇ بېرىڭلار، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇ دۇنيادا قولىغا سالغان مۇشۇ ئالتۇن، كۈمۈش ۋە ھاكازا نەرسە كېرەكنىڭكى ئۆزى، مەسىلەن، ھازىرقى مۇشۇ بىلەزىكتەك، مەن بۇ نەرسىنىڭ ئۆزى زاكىتىنى بەرمىسە، مەن دوزاخقا كىرىپ، دوزاخنىڭ ئوتىغا كىرىشكە سەۋەب بولۇپ قالغاندىكىن، بۇنى بەرمەسلىك ئۆزى نېمە ئۇ؟ گۇناھ. ئانداق بولغاندىكىن، مانا ئاياللارنىڭكى مۇشۇ زىبۇ-زىننەت، ھەر قانداق بىر نەرسە ئۇچىدىكى ئۆزىگە بولسۇن، مانا ئالتۇن، كۈمۈش بولسۇن، ئۇنىڭ زاكىتىنى نېمە دەيمىز؟ ئۇنى بېرىدۇ دەيمىز. دېگەندىكىن بۇ ئاياللار دېدىكى، ۋاي ياق، بىز ئۇ قىيامەت كۈنى ئىككى، ئاللا تائالا بىزنىڭ قولىمىزغا ئىككى دانە بىلەزىك سېلىشىنى ياخشى كۆرمەيمىز. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئانداق بولسا، فەئەددىيا زەكاتەھۇ. ئۇنداق بولغان بولغاندىكىن، قولىڭىزغا سالغان بۇ بىلەزىكنىڭ زاكىتىنى ئادا قىلىڭلار، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس بىر ھەدىستۇركى، بۇنى مۇسەننەف سابباھ رىۋايەت قىلدى، ئەمر ئىبن شۇئەيبتىن مۇشۇ يۇقىرىغا ئوخشاش. لېكىن مۇسەللىم سەبباھ ۋە ئىبن لەھىيە دېگەن بۇ ئىككى ئادەم ھەدىس ھەققىدە زەئىپ سانىلىدۇ دەيدۇ. دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئۆزىنىڭكى ھېلىقى مەزھەپ ئېتىبارىغا بىنائەن ئىمام شاپىئى ئۇنى كەلمەيدۇ دېگەندىكىن، بۇ ئاساسەن مۇشۇ نېمە قىلغاندىكىن بۇنىڭغا، ئاساس نېمە قىلىدۇ، گەپ قىلىدۇ ئەمدى. بەلكىم شۇنداق ھەدىس. ۋە بۇ بابتا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھېچقانداق بىر شەيئى پەيغەمبەر ئەلەيھىسسالام سەھىھ يەتكىنى يوق. بىر سەھىھ بولغان ھەدىسچۇ يوق دەيدۇ. بۇ ئىمام تۇرمۇزىنىڭ شەخسىي كۆرۈشى. ئەمما ئىمام تۇرمۇزىدىن باشقا نەچچە مۇھەددىس نېمە بار؟ ئالىملار بار. بۇ ئالىملارنىڭ ئۆزى، ئۆزىنىڭ كىتابىدا نېمە قىلغان؟ رىۋايەتچۇ چىققان. بىز شۇڭا نېمە دەيمىز ئۇنى؟ بېرىدۇ دەيمىز. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. دېدى ئۇممۇ سەلىمە، بېرىتتىم مەن، مانا كىيتتىم مەن ئەۋزاھنى نېمىدىن؟ ئالتۇندىن. مانا ئالتۇندىن بولغان زىبۇ زىننەتلەرنى. ئەسلى ۋەزەھە يەزەھۇ، ئەۋزەھە يۇزىھۇ دېگەن نېمە قىلدى؟ ئاشكارا قىلدى دېگەن گەپ، ۋازىھ دېگەن ئاشكارا دېگەن گەپ بولىدۇ. ۋەزەھۇ دېگەن ئاشكارا، ئەۋزەھۇ ئاشكارىلەر. ما ئاياللارنىڭكى مۇشۇ قوللىرىغا ئۇ يەردە سالغان ئالتۇننىڭكى ئۆزىنىمۇ ئەۋزاھ دەيدىكەن. ۋازاھ. چۈنكى بۇ ئاشكارا ھەممىسى پارقىراپ تۇرغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى نېمە دەيدىكەن؟ ئاشۇ ئەۋزاھ دەيدىكەن ئەرەبچىدە. مۇشۇ مەن نېمە قىلدىم؟ مەن بىر ئايال بولغاندىكىن، يەنى مەن مۇشۇ ئالتۇن، كۈمۈش بىر نەرسە كېرەك نېمە، مەسىلەن، زەنجىر، سۆكە، مۇشۇنداق بىلەيزىك، ئۈزۈك دېگەندەك نەرسە مەن نېمە قىلدىم؟ كىيتتىم. مەن شۇ باتتىم. دېدىم مەن، يا رەسۇلۇللا، ئەكەنزۇن ھۇ دېدىم. ئايا، مەن مۇشۇ نەرسىنىڭ ئۆزى كەنز بولامدۇ؟ يەنى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە يەكنىزۇ زەھەبە ۋەل فىززەتە دېدى. بۇنىڭغا قارىتا ئاشۇ ئالتۇن بىلەن كۈمۈشنىڭكى ئۆزىنى كەنز قىلىپ ساقلاپ، مانا ئۇنداق قىلغان بولسا ئاللا ئازابلايدۇ دېدى. مانا شۇ كەنزنىڭ قاتارىدا بولامدۇ بۇ ئىككىسى دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ما بەلەغە ئەن تۇئەددە زاكاتۇھۇ فەزۇككىيە فەلەيسە بىكەنزىن. دېدى. مادامىكى يەتسە، شۇكى ئادا قىلىنغاي ئۇنىڭكى زاكىتىنى. مانا ئۇنىڭكى زاكىتىنى ئادا قىلىنغان نەرسىگە يەتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ نەرسىنىڭكى زاكىتى ئادا قىلىنىپتۇ. يەنى ئاندا بىر نەرسە يەتتى، شۇكى ئادا قىلىنغان ئۇنىڭ زاكىتى. يەنى زاكات قىلىنىشقا يەتكەن بىر نەرسە ئۇنىچۇ يېتىپتۇ، يەنى نىسابقا يېتىپتۇ. نىسابقا يەتكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن زۇككىيە، ئۇنىڭ زاكىتى نېمە قىپتۇ؟ مانا ئادا قىلىنىپتۇ. زاكىتىنى ئادا قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ؟ كەنز بولمايدۇ. يەنى سىز قولىڭىزدىكى نەرسىنىڭ ئۆزى، مەسىلەن، 85 گرام، 20 مىسقال ئالتۇنغا يەتمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ يەتمىدى دەيمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە زاكىتىنى بەرمىسىڭىز بولىدۇ. ئەمما ئۇ زاكىتى بەرگەن نىساب يەتكەندىن كېيىن ئالتۇن كۈمۈش ئۇچىڭىزدىكى، مانا شۇ 20 مىسقال ئالتۇنغا، 85 گرام ئالتۇنغا يەتكەن بولسا، ئۇنىڭدىن كېيىن شۇ نەرسىنىڭكى ئۆزىنى، مانا يېرىم مىسقال ئالتۇننى بەرگەن بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قۇرئانى كەرىمدە ئاللا دېگەن كەنز دەپ ئاتىغان، مانا بۇنىڭ قاتارىدا بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ زاكاتنىڭ ئۆزى كەنزلىكتىن نېمە قىلىۋاتىدۇ؟ چىقىرىۋاتىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام مالىك، ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. يەنى دېمەك، بۇنىڭدىنمۇ شۇ مانا. ئانداق بولغاندىن كېيىن ئاياللار، مانا ئالتۇن، كۈمۈش، ئۆزىنىڭكى مانا ھەر قانداق ئۆزىگە تەۋە بولغان ئالتۇن، كۈمۈش سالغان، سالمىغان بولسا، مانا 85 گرام ئەڭ تۆۋەن، مانا 85 گرام يەتسىلا، شۇ ۋاقىتتىن باشلاپ ئاندىن زاكات بېرىشكە نېمە قىلىدۇ؟ باشلايدۇ. سەمرەت ئىبن جۇندۇب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتى بۇيرۇيتتى بىزنى، شۇنىڭغىكى چىقارغايمىز بىز سەدىقىنى، ئانداق بىر نېمەسىنىكى تەييارلايمىز بىز ئۇنى تىجارەتكە، سېتىشقا. يەنى تىجارەتكە تەييارلايدىغان ھەر قانداق نەرسىنىڭكى ئۆزىدىن سەدىقە، زاكىتىنى چىقىرىشقا بۇيرۇيتتى. يەنى ئانداق بولغاندىن كېيىن تىجارەت قىلىمەن دېگەن مالنىڭكى، ھەر قانداق مالنىڭكى ئۆزىدىن، مەيلى ئۇ مال نېمە بولۇپ كەتسۇن. ۋە ھازىر ئۇ بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە تىجارەت ماللىرى دېگەن ئازتى يەنى. ھازىرقى دەۋردە ھازىر تىجارەت بولمايدىغان نەرسە قالمىدى ئاساسەن. مەن ئۇ نەرسىنىڭ ئۆزى ھالاللا بولسا، مەن شۇ نەرسە بىلەن تىجارەت قىلىمەن دەيدىغانلا بولسا، مەن شۇ نەرسىنىڭكى ئۆزىدىن زاكاتنى نېمە قىلىشىمىز كېرەك؟ چىقىرىشىمىز كېرەك. مانا ئۇنىڭكى زاكاتنىڭكى، مانا تىجارەتنىڭكى ماللىرىنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ نىسابقا يەتكەن بولسا، ئاشۇ پۇلنى ھېسابلاپ، مانا ھېساب يېتىپ، مانا 20 مىڭ كوي، 30 مىڭ كوي پۇلنى قوشۇپلا ئاشتاق قىلغان بولساق، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە تىجارەت، مانا ئانى ئالدۇق، مۇنى ئالدۇق، ئۇنى قىلدۇق، ئۇنىڭ ھەممىنى ئاندىن كېيىن بىر يىل بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئۇنى ھېسابلاپ، ھېسابلاپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ھېسابلىغاندىن كېيىن پايدا مانا چىقىپتۇ، يا زىيان چىقىپتۇ دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن پايدا قالغان بولسا پايدا قوشۇپلا، ئاندىن كېيىن ئۇنىڭكى زاكىتىنى نېمە قىلىمىز؟ ئۇنى چوپ بېرىمىز. رەبىئە ئىبن ئەبى ئابدۇراھماندىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم بىر قانچە ساھابىدىن، بىر ئەمەس، بىر قانچە ساھابىدىن رىۋايەت قىلىدىكەن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى كېسىپ بەرگەن ئىدى. بىلال ئىبن ھارىس مۇزەنى دېگەن ئادەمگە قەبەلىيە دېگەن جاينىڭكى مەدەنلىرىنى نېمە قىلىپ بەرگەن؟ مېنى كېسىپچۇ بەرگەن. ئەمدى قەبەلىيە دەيدۇ مۇشۇ ساھىل، مەدىنەنىڭكى مۇشۇ غەرب تەرىپىگە كېلىدىغان، يەنى مۇشۇ قىزىل دېڭىزنىڭكى ياقىسىغا كېلىدىغان بىر يەرنىڭ ئىسمى قەبەلىيە ئىكەن. شۇ يەردە بىر ئالتۇن كان باركەن-دە. شۇ ئالتۇن كاننىڭكى ئالتۇن چىقىدىغان بىر يەر ئوخشايدۇ، ئالتۇن كۈمۈش. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ بىلال دېگەن ئادەمگە شۇ بۆلۈپ بېرىپتىكەن. مۇشۇ سېنىڭ جايىڭ بولسۇن، ساڭا مەن بۆلۈپ بەردىم دەپ. مانا ئەقتا دەيدۇ بۇ چاغنىڭ ئۆزىدە. ئىقتائى دېگەن نېمە ئۇ؟ بۇرجاز. يەنى ھازىرقى نېمە بويىچە. يەنى ئاشۇنداق نېمە قىلىپ بەرگەن، ئۇنى بۆلۈپ چۇ بەرگەن. بۆلۈپ بەرگەندىن كېيىن، مانا بۇ مەدەن، مانا پۇرئى دېگەن جايدىكى، جاينىڭكى بىر ناھىيەسى، بىر تەرىپىدە ئىدى. پۇرئى دەپ بىر جاي باركەن، قىزىل دېڭىزغا يېقىن مەدىنە تەرەپتە. شۇ يەرنىڭكى بىر ناھىيەسى ئىكەن، قەبەلى دېگەن كان چىقىدىغان يەر. مانا مۇشۇ يەردە ئىدى. مانا ئاشۇ مەدەن. مانا ئېلىنمايدۇ، ئاشۇ مەدەندىن پەقەت زاكاتنى بۈگۈنكى كۈنگىچىلىك دېدى، دەيدۇ ئەمدى. مانا يەردىن چىقىدىغان ئاشۇ مەدەنكەن ئالتۇن كان. بۇ ئالتۇن كان بولۇپ، ئۇنىڭدىن باشقا يەنە مۇھىم، ناھايىتى قىممەت نەرسە چىققان بولۇشى مۇمكىن. يەنى شۇ نەرسىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق بۆلۈپ بەرگەنتى، تا بىزنىڭكى ھازىر كۈنىمىزگىچە. يەنى مۇشۇ راۋى، رىۋايەت قىلغان مۇشۇ راۋىنىڭكى زامانى بولغان ئىمام تۇرمۇزى دەيدۇ. ئىمام تۇرمۇزىنىڭكى ھىجرەتنىڭ 200-يىلىغىچىلىك. 200-يىل دەيلى، مەسىلەن، ھىجرەت 200-يىل مۇشۇ يەرنىڭكى، ئەنە ئاشۇنىڭكى زاكىتىنى ئادەم ھارىسقا بۆلۈپ بەرگەندىن كېيىن ھارىسنىڭ بالىلىرى قېلىپ قالدى يا ئەمدى. قېلىپ قالغاندا شۇ بالىلىرىنىڭكى ئۆزى بۇنى ئاندىن كېيىن زاكات ھېسابىدا بەردى. بۇنى مەدەن قاتارىدا ھېساب بەرمەي، بەشتىن بىرى ئەمەس. مەسىلەن، نېمە قانداق زاكاتنىڭ مېلى قاتارىدا بېرىپ، مانا 2% زاكىتىنى شۇ بېرىتتى دەيدۇ. ئەمدى بۇ يەردىن چىققان مۇشۇ كان مەسىلىسىنىڭكى ئۆزىدە، مانا بۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بەشتىن بىرنى بېرىمىز، تۈنۈگۈن ھەدىسكە ئاساسەن. ما ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭ دېيىشىچە، بۇ ياق بەشتىن بىرنى بەرمەيمىز. ئۇنىڭدىن نېمە بولىدۇ؟ زاكات بېرىدۇ ئۇنىڭكىدىما دەيدۇ. شۇڭا ما ھەدىسنى ما يەردە كەلتۈرۈش شۇ. يەنى دېمەك، مۇشۇ يەردىن چىقىدىغان ھەر قانداق قىممەت باھالىق نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم يەردىن چىقىرىدىكەن، ئۇ كان بولىدۇ، مەدەن، مەدىن بولىدۇ. ئۇنىڭكى جەزمەن بەشتىن بىرىنى بېرىش كېرەك. مەن نەدىن چىقارسۇن؟ مەيلى ئالتۇن بولامدۇ، كۈمۈش بولامدۇ، مەيلى قاش-تېشى بولامدۇ، مەيلى قانداق بىر نەرسە چىقارسۇن. ئۈچىنچى پەسىل. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ يېزىمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، يوق، مانا يېشىل نەرسىلەردە، يەنى سەي كۆكتاتلاردا سەدىقە يوق دېدى. مانا بۇ گەپ توغرىلىما؟ ئۆتكەن، تۈنۈگۈنكى دەرستە دېيىلدى. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مۇشۇ يەردىن چىقىدىغان ھەر قانداق نەرسە بولۇپ قالىدىكەن، ئۇ نەرسە نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەل ئۆشۈر دېدى. ئوندىن بىرنى بېرىدۇ. ئاشۇ سەي كۆكتات بىر نەرسە چىقىپ قالسا، 10 تال، مەسىلەن، بەرسە چىقسا بىرنى بېرىدۇ. بۇنىڭ ھېچقانداق نېمىچۇ يوق. ئەمما ما باشقا ئالىملار مۇشۇنداق سەي كۆكتات، يەنى ئۇنى ساقلاپ يېگىلى بولمايدىغان، 5-6 ئاي ساقلىساق تۇرمايدىغان مۇنداق بىر نەرسىگە ئۇ زاكات كەلمەيدۇ. شۇنىڭ قاتارىدىن، مەسىلەن، سەي كۆكتات. سەي كۆكتاتلارغا زاكات كەلمەيدۇ دەپ قارايدۇ. شۇڭا شۇ قارىغاندىكى شۇنىڭغا قارىتا ما ھەدىسنى شۇ كەلتۈرگەن گەپ. ۋە يەنە ئەرايادا نېمە يوق؟ سەدىقە يوق. ئەرايا دېگەن، ئەرىيەتۇن دېگەننىڭكى جەمئىسى ئەرايا بولىدۇ. ئەرايا دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى ئەرايارى خالىي بولدى دېگەن گەپ، يەنى يوقىدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن ئەرايا، ئەرىيەتۇ دېگىنى شۇ بىر ئادەمنىڭكى، مەسىلەن، خورمىسى بار. ئەمما ئۇ خورمىنى يەي دېسە، ھازىر خورما يوق. خورما يوق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ھۆل خورما بار. بۇنى ئاپىرىپ، قۇرۇق خورمىغا بۇنى تېگىشتۈرىدىغان گەپ. ياكى بولمايدۇ، ماڭا ھازىر خورما بەر. خورما بەرگەندىن كېيىن مەن بۇ خورمىغا، مەسىلەن، 2 كىلو بەرسەڭ، مەن ئاشۇ چاغنىڭ ئۆزىدە خورما چىققان ۋاقتىدا 3 كىلو بېرىمەن، دەپ مۇشۇنداق قىلىدىغان گەپ. بۇ نېمە؟ ئەرىيە. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى نېمە قىلغان؟ توسۇۋاتقان. بۇ بىر رىبا بىر شەكىلدە بولىدۇ دەپ. ئەمما بۇ ئەرىيە كەلگەن ۋاقتىمىزدا، چۈنكى بۇ ئىنساننىڭ ئېھتىياجى دەپ، بۇ يەردىچۇ بۇنىچۇ يول قويغان. ھە، بولىدۇ دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، مانا مۇشۇنداق قىلغان مۇشۇ نەرسىمۇ ھەم سەدىقىچۇ يوق دەيدۇ. ۋە يەنە يوق، ئازراقراقدا 5 ۋەسەقتىن. مانا 5 ۋەسەقتىن ئازراقراق چىققان مەھسۇلاتنىڭ ئۆزىدە، يەنى 300 سادىن. مانا 5 ۋەسەق دېگەن، 1 ۋەسەق دېگەن 60 سا دېدۇق. مانا 60 سا دېگەندىن كېيىن ئالتە كەر 5، 30 بولىدۇ. مانا 300 سانىڭكى تۆۋەن بىر نەرسە بولۇپ قالغان بولسا، بۇنىڭ سەدىقىچۇ يوق دېدى. ۋە يەنە يوق، ئىشلىتىۋاتقان ھايۋاناتلاردىن، ئىشلىتىۋاتقان نەرسىلەردە، ئۆيلەردە، ماشىنىلاردا، ئۇ ئادەم ئۆزىنىڭ شەخسىي، مانا بۇنىڭدا نېمە يوق؟ ئۇنىڭدا مانا زاكات يوق، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامچۇ مۇشۇنداق دېدى. ۋە يەنە زاكات، سەدىقە يوق، جەبھىدە. جەبھىدىمۇ نېمە يوق؟ سەدىقە يوق دېدى. دېدى، سەقەر. يەنى مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلغان بىر راۋى ئىكەن. جەبھە دېگەن، مانا ئات، قېچى، قۇللا. مانا بۇ ئات، قېچى، قۇللاردا، مانا قۇلنىڭ ئۆزى شەخسىي نېمە قىلىپ ئىشلىتىۋېتىپتۇ. قېچىدىمۇ يوق، ھەم ئاتمىدىچۇ، زاكاتچۇ يوق، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن، بۇمۇ بىر ئىختىلاپىي مەسىلە بولغان بولغاندىكىن، ھەدىسى بار دەيمىز، مانىدا يوق دەيمىز. ئانداق بولغاندىكىن، بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ئاتىچۇ بار. ئاتا بار دەيمىز يەنى. ئەمدى ما ھېلىقى، قېچى، قېچى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئېنىق بىر قۇرئانى كەرىم ھەدىس گەپ بولمىغاندىكىن، مانىدىچۇ يوق دېدۇق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ يوق بولغان بولىدۇ. مەسىلەن، ئېشەكتىمۇ يوق، يەنى. ئەمما بۇ قېچى بىلەن بۇ ئېشەك بىر نەرسە كېرەكنىكى ئۆزىنى، بۇنى تىجارەت ئورنىغا ئىشلىتىپتۇ. تىجارەت. تىجارەت ئورنىغا ئىشلىتىپتۇ، مەسىلەن، ئېشەك كېلىپ ئېشەك ساتىمەن. يا تۆگە كېلىپ تۆگە سېتىپ، ئاياغ ئاپىرىپ ساتىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىنىڭكى پۇلىدىن زاكات كېلىدۇ. يەنى بۇ. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام دارىقۇتنى رىۋايەت قىلدى. تاۋۇسى رىۋايەت قىلدى، شۇنىڭ جەزمەن مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كەلتۈرۈلدى بۇ ئادەمگە بەقەرىنىڭكى ۋەقىسىنى. كالىنىڭكى كەمتۈگىنى. كالا نىسابىغا يېتىدىغان، كالا نىسابىغا يېتىشكە كاملاپ قالغان بىر كام، بىر نىسابنى، يەنى نىساب دېگىلى بولمايدۇ. 40 كالا ئىدى. 40 كالا بولغاندىن كېيىن 35 كالىسى باركەن. بۇ ئادەم بۇنىڭغا بىر توپاق ئەكىپتۇ. بۇنى ئەكىپتۇ. ۋەقەس دېگەن ئەسلى كەمچىل دېگەن گەپ. يەنى ۋەقەس دېگەن گەپنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا مۇئەييەن زاكات بېرىدىغان بىر ئۆلچەم بەكىتىپ بەردى. مەسىلەن، 200 دىرھەم، مەسىلەن، 20 مىسقال، 30 قوي، 40 كالا، بەش تۆگە. مانا مۇشۇنىڭغا يەتمىگەن نەرسىنىڭ ئۆزىنى ھەممە نېمە دەيدۇ؟ ۋەقەس دەيدۇ. ئەمدى كالىنىڭ ۋەقىسى دېگەن، مانا 35 دانە كالىسى باركەن، بەش دانە بولۇپ قالسا 40 بولىدۇ، ئۇ چاغدا بىر توپاق كېلەتتى. مانا مۇشۇنى كەلتۈرۈپتۇ. كەلتۈرگەندىن كېيىن ئۇ ئادەم قاراپ باقسا، 35 دانە يا 39 دانە كالىسى بار. شۇڭا دېدى پەيغەمبەر شۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇئاز دېدىكى، لەم يەئمۇرنى فىھىن نەبىييۇ ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىشەيئىن. مانا بۇيرۇمىدى مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىش ھەققىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ھېچقانداق بىر شەي بۇيرۇمىدى. يەنى ئۇ ئادەمنىڭكى كالىسىنىڭ ئۆزى 39 بولۇپ قاپتۇ، بىرسى يەتمىدى، يا يەتمىگەن ۋاقتىمىزدا ئۇنى ئانداق قىل، يا ئال، مانداق دېمىدى. ئانداق بولغاندىن كېيىن 39 بولغاندىن كېيىن بۇ 40 يەتمىگەندىن كېيىن بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭدا زاكاتچۇ ئالمايمىز، ما كالىڭ ئېلىپ كەت، دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. مانا ئىسلام دىنىمىزدىكى، مانا بۇ ئىقتىساد، مۇئامىلە مەسىلىسىنىڭ ئۆزىدە ئادالەتلىكىچۇ مانا مۇشۇنداق. ئەگەر بىز ئەمدى ئىسلام دىنىمىز ھازىر دەۋاتىمىز، دەپ بۇ خىيالىي تۇرۇۋاتىدۇ-دە ئەمدى. ئەمەلىيەتتە بۇ رەسمىي ئىسلامىي دۆلەت بولۇپ بۇ يەر قۇرۇلۇپ، مانا رەسمىي، بۇ يالغان ئەمەس، ساختا ھازىر بۇنىڭدىن پايدىلىنىپ ھازىر ئىسلامىي دۆلەت قۇردۇق دەپ خەقنى قالايمىقان قىلىۋاتىدۇ. ئەمما رەسمىي قۇرۇلۇپ، ئىنشاللا قۇرۇلىدۇ. مانا بۇ نائۈمىد بولمايمىز. مانا رەسمىي قۇرۇلغان بولسا قۇرۇلغان. قاچان قۇرۇلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانى، خۇلىپا راشىد ۋە ئۇنىڭدىن كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مانا 100 يىلنىڭكى ئالدىغىچىلىك، مانا نېمە قىلغان؟ قۇرۇلۇپ شۇ ئىسلام دۆلەتنىڭكى نېمىسى بويىچە شۇ ماڭغان. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئەگەر مۇشۇنداق قۇرۇلۇپ قالغان بولسا، مانا بۇ ئىقتىسادىي مۇشۇ دۆلەتنىڭكى كىرىم چىقىم مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئىسلامىي دۆلەتنىڭ زاكات ۋە ھاكازا، مانا مۇشۇنداقچۇ قالىدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئادالەت ئاندىن كېيىن بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم خاتىرجەم مۇشۇنداق ياشايدىغان ھالەتكە كېلىدۇ. ياشايدىغان ھالەتكە كەلگەندىن كېيىن، ئەگەر بۇ دۆلىتىمىز بولۇپ قالسا ئىسلامىي دۆلەت، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولغاندىن كېيىن ئۇ چاغدا ئادالەت توغرىچۇ بولىدۇ. ھازىر ما گەپنى قىلساق، ئۇ بۇ قانداق گەپتۇ بولامدۇ؟ بۇ ھازىر دۇنيا ئەھۋالىنى قاراپ، ۋاي ياقا بولمايدىغاندەك، ئۇنداق ئەمەس. چۈنكى ھەر نەرسىنىڭ ئىگىسى بار. دۇنيانىڭ ئىگىسى بار. ئۇ يەردە كىچىككىنە بىر كۈچكە نېمە قىلىپ، تايىنىپ، ئۇ مېنىڭ كۈچۈم بار دەپ، ئۇنداق بوزەك قىلىپ، ئۇنداق قولى ھېچنېمە يوق ئادەمنى ئۆلتۈرۈپ قالغانلىقىنىڭ ئۆزى، ئۇ مەلۇم ئىش. تارىختىن بۇيان نەچچە شۇنداق بەك ئىمپېراتور، ئانداق مۇنداق دېگەن ئادەم نېمە بولدى؟ ۋەيران بولدى. تارىختا قالمىدى. بۇمۇ قالمايدۇ. بۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا قالماسلىق ئۈچۈن ئۇنى قالدۇرماسلىق ھەرىكەت قىلىش كېرەك. ئۇ قالمايدىكەن دەپ مۇنداق تۇرۇشقا بولمايدۇ. ھەرىكەت قىلىشىمىز كېرەك. قولىمىزنى يېتىشىچە قايسى تەرەپتىن بولسۇن. ئاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللانىڭكى رەھمىتى بىلەن شۇ ئۆلچەمگە چۈشسەك، ئاندىن كېيىن شۇ قۇرىدىغانغا، ئاندىن كېيىن ئاسان. ۋە بۇ ھەدىسنى ئىمام دارىقۇتنى رىۋايەت قىلدى ۋە ئىمام شافىئى ۋە دېدى ئىمام شافىئى ۋەقەس دېگەن ما لەم يەبلۇغۇل فەرىزە. ۋەقەس دېگەن ئاندا بىر نەرسىدۇركى، مانا يەتمىدى ئۇ زاكاتنىڭكى ئۆلچىمىگە نېمە قىلمىدى؟ يەتمىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بەركىتىپ بەرگەن يا ئۆلچەمگە يەتمىگەن نەرسە نېمە دەيدۇ؟ ما ئىسلام دىنىمىزدا ئەرەب تىلىدا ۋەقەس دەيدۇ. يەنى ئۆلچەم 200 دىرھەمگە يەتمىدى ياكى 40 قويغا يەتمىدى ياكى 30 كالىغا يەتمىدى يا بەش تۆگىگە يەتمىدى دېگەن گەپ. يەتمىگەن نەرسىنىڭ ھەممىنى ۋەقەس دەيدۇ. بۇنى دەۋاتىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.